هاليلويا هاليلويا كم زغنت اللي وصلنا حجر ما بمزمور جينا كنا بالخوينا هاليلويا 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 يسوس سمكانت وعلنا أبو سمكانت وعلنا لوم يسوس هاليلويا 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 تمسكن بلك هالنا أبي سلتي زغفل كالنا كبر واقع تمسكن بلك هالنا سلتي هيوت كازهاب كنا نمسكن كالنا هاليلويا هاليلويا تمسكن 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 بلك هالنا يسوس كبرنا مسكانا أملخون يقبعك لزخون يسوس هاليلويا سمكان توع لنا أبو سمكان توع لنا يسوس ببدلي تواريك أبكداي كل حليفك بزي آيبك أن تفغرها نزل ألم كنبير هاليلويا يسوس ببدلي تواريك أبكداي كل حليفك بزي آيبك تفغرها نزل عالم كنبير للصحافة هاليلويا بزي آيبك تفغرها نزل عالم كنبير للصحافة تعويو كنبير مساقا تعويو كنبير مساقا هاليلويا فتاونا يا كنبير مساقا يسوس هاليلويا فتاونا يا يسوس
ንሱ በይኑ ይውረሶ ሃሌሉያ ንሱ በይኑ ይግዛዮ ሃሌሉያ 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 ከም ክብረይ አይገባንን ከም ኃጢአተይ አይፈለኻንን ለዋኢኻ ልብኻ ኣድዑ ብፍቕሪ ኩልሳ ትጥምር ለዋኢኻ ልብኻ ኣድዑ ብፍቕሪ ኩልሳ ትጥምር ፍታወዩ ክነብር ምሳኻ ፍታወዩ ክነብር ምሳኻ ፍታወዩ ክነብር ምሳኻ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ኢየሱስ ኢየሱስ ሕይወተይኻ ሕይወተይኻ ኢየሱስ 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 ሰላመይኻ ሰላመይኻ ኢየሱስ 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 ሓጎሰይኻ ሓጎሰይኻ ኢየሱስ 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 ክብረተይኻ ክብረተይኻ ኢየሱስ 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 ክብረተይኻ ክብረተይኻ ኢየሱስ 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 ሕይወተይኻ ሕይወተይኻ ኢየሱስ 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 ሰላመይ ሰላመይኻ ኢየሱስ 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 ሓጎሰይኻ ሓጎሰይኻ ኢየሱስ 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 ክብረተይኻ ክብረተይኻ ኢየሱስ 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 መዝሙረይኻ መዝሙረይኻ ኢየሱስ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ሂበካይ ሕይወተይ ንዓኻ ወሲነየ ክነብር ምሳኻ ወሲነየ ክነብር ምሳኻ ወሲነየ ክነብር ምሳኻ ፍታወዩ ፍታወዩ ክነብር ምሳኻ ፍታወዩ ክነብር ምሳኻ ፍታወዩ ክነብር ምሳኻ ኢየሱስ ኢየሱስ ሕይወተይኻ ኢየሱስ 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 ሰላመይኻ ኢየሱስ ኢየሱስ
زلو هاليلويا كلنتنا حاجوسنا سلامنا كبرتنا منشوف بينو يسوع تراحي هاليلويا هاليلويا يسوع
شبني غاتقابل لزترسع لبخال ذكر سمكا يغبر እግዚአብሔር ካብ ሓመድ አልዒልካ شبني غاتقابل لزترسع لبخال ذكر سمكا يغبر እግዚአብሔር سمكا يغبر نزل العالم سمكا يغبر فارينك قبر مسواتي انت تغفر سمكا يغبر እግዚአብሔር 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 زمني كله أملاقي كم لغكاي عنش كم لغكاي زمني كله أملاقي كم لغكاي عنش كم لغكاي زمني كله أملاقي كم لغكاي عنش تقريبي زمني كله أملاقي تقريبي عنش كم لغكاي زمني كله أملاقي كم لغكاي عنش كم لغكاي زمني كله أملاقي كم لغكاي تقريبي عنش تقريبي بقبري تسمع أملاقي تقريبي كم لغكاي
أنس كم لغكاي زمني كله أملاغي كم لغكاي يسوس نسخات تنكغلي تتكونني بيتي أملاغي على بالي بيتي تتبيا زراح راح بالي انت حاضر تقربني أموت بترابي على بالي بيتي تتبيا زراح راح بالي انت حاضر تقربني أموت بترابي أبلغك قام الخير سيغفر قلبي أبلغك قام الخير تقريمي أنس تقريمي بدبرتك أملاغي تقريمي كم لغكاي أنس كم لغكاي زمني كله أملاغي كم لغكاي أنس كم لغكاي زمني كله أملاغي كم لغكاي تقريمي أنس تقريمي بقبرتك أملاغي تقريمي أنس تقريمي بقبرتك أملاغي تقريمي كم لغكاي أنس كم لغكاي زمني كله أملاغي كم لغكاي يسوس نسخات تنكغلي تتكونني بيتي أملاغي على بالي بيتي تتبيا زراح راح بالي انت حاضر تقربني أموت بترابي على بالي بيتي تتبيا زراح راح بالي انت حاضر تقربني أموت بترابي أبلغك قام الخير قبل زعلاني أبلغك قام وشتاق تقدر علي أبلغك قام وشتاق قبل زعلاني أبلغك قام وشتاق تقدر علي حيان عبنا كير ليو تكير نقول وردتين انت حيان عبنا كير ليو زكير نقول وردتين انت حيان عبنا كير ليو زكير نقول وردتين نادي عابي مرت السلام إلى ودوه
حياي عبينك يرليو زكير نقول وردته نادي عابي مرد بسلام لويته نتزقبني طار واسدوا كمين يقول اللور تناسي لقل روي طيفين كمين يقول اللور تناسي لقل روي طيفين تقريمي أنا استقريمي زمني كله أملاقي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي تقريمي أنا تقريمي بقبرتك أملاقي تقريمي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي تقريمي أنا تقريمي بقبرتك أملاقي تقريمي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي يسوس تنسقى كنت علي كنت كونني بيتي أملاقي أنا ماني بيتي تايا زرع راح كلي أنا حاضر يقربني كموت بتربي أنا ماني بيتيك تيار زرع راح كلي أنا حاضر يقربني كموت بتربي أملي وشيء زمني كله أملاقي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي تقريمي أنا تقريمي بقبرتك أملاقي تقريمي أنا كم لغتي هللويا كله أملاقي كم لغتي أنا كم لغتي زمني كله أملاقي كم لغتي أنس كم لغتي زمني كله أملاقي كم لغتي زمني كله
نسو بينو لعلي هاليلويا كبرنا زعب أملاخنا يكون هاليلويا هاليلويا كبرنا زعب أملاخنا يكون بينو نسو كبرنا كل انتنا يوسدو هاليلويا حجون مليسنا كنملو خوينا زي قارت السلام اندابلنا كنزمرينا هاليلويا زي قارت السلام أبو بينو تراحي زلو نسو بينو تراحي the provider of peace the prince of peace هاليلويا هاليلويا هيوتو هيبنا كأكل سمي سخلاي السلام ملي ووشتنا هاليلويا سلامنا كمنا عالم السلام يكونن هاليلويا سلام ناس ناي أمرو سلام ناي لبي السلام زي ودا سلامي هاليلويا بزي سنتنا خلنا بزعبا السلام أملاخ إندا سنتنا خلنا كاب قالنا خنيشتي كم بالكم أب فيليبي 4:7 تايبل إتي كاب كل أمر زبل السلام أملاخ دمان لبخم من حسابكم من بكريستوس يسوع كحلوي هاليلويا أب إيساياس كاملي سنتايبل أب عيسان شدشتن سلسة نتتصنع زهاقنو أبا خاسل زتمحصنا بسلام أو بسلام تحلو هاليلويا كم زعينة أملاخ يزلنا هاليلويا هاليلويا يسوس بزعبا زئنا حسبنا كنملو خوينا هاليلويا سلامنا يخان بلك لنا يسوس عرفت بين خاص نسخات راح يخاطب هاليلويا كم ناي عالم عرفتي ديكونس زي ودا السلام زي ودا عقابة زلوا السلام هاليلويا سلازهاب كنا كبرين بكالنا يسوس زي قارت السلام أبتي قولنا خاي زركا أبتي قولنا خاي زركا أبتي قولنا خاي زي قارت حقوس أبتي قولنا خاي زركا أبتي قولنا خاي زركا أبتي قولنا خاي
عصرتكم تخاف زعب علىكم وتيات تحرقا ترمي وتيقا ينقر تنتبرو يعزب الأقرام فأخا زلو عبتتات علي عصرتكم تخاف زعب علىكم وتيات تحرقا سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي ارمي وتيقا تنكر ستبرو لعزب الأقرام فأخاك سلو عبتتات علي عصرتكم تخاف تزعب عليهم وتهيك تحرقا كما خافوا من عنه زغونني رنيه كله كله وعوي بيجي بطن زيدنا كما خافوا من عنه زغونني رنيه كله كله وعوي بيجي بطن زيدنا سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي انتاي كيكوني انتاي كيكوني يسوسي زلغا يقولنا سلامي بيهو عارفة نبرا لهو نعها قدمي انتاي كيكوني انتاي كيكوني يسوسي زلغا يقولنا سلامي بيهو عارفة نبرا لهو سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي سيبقى السلام عبتقولنا هاي تركب عبتقولنا هاي تركب عبتقولنا هاي مزمور كاي سرعتي تتبار دوكا ترمز على نفسي ببرهان كبرهان النار يغور سبلت الأبرار ينبر علقو مدري سكتي مزمور كاي سرعتي تتبار دوكا ترمز على نفسي ببرهان كبرهان النار يغور سبلت الأبرار ينبر علقو كما غموا من عيون زغونني رنيه كله واو بيجي بطل زيدنا كما غموا من عيون زغونني رنيه كله واو بيجي
بوتا زيدرة سيقال السلام عبد قولنا هاي تركب عبد قولنا هاي تركب عبد قولنا هاي سيقال السلام عبد قولنا هاي تركب عبد قولنا هاي تركب عبد قولنا هاي سيقال السلام عبد قولنا هاي تركب عبد قولنا هاي تركب عبد قولنا هاي كسينايا فأخانا في عرفايا تنادينا كسينايا بابا بابا باديوا بابا بابا باديوا دس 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 دسيوا دس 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 دسيوا بابا بابا باديوا بابا بابا باديوا دس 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 دسيوا دس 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 دسيوا فأخانا عرفايا تنادينا كسينايا فأخانا في عرفايا تنادينا كسينايا بابا بابا باديوا بابا بابا باديوا دس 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 دسيوا دس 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 دسيوا بابا بابا باديوا بابا بابا باديوا دس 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 دسيوا عين سغانيها وعيني رغبني عين سغانيها لزغوط عني عين سغانيها وقعنا بالداوي عين سغانيها عين سغانيها وعيني رغبني عين سغانيها لزغوط عني عين سغانيها وقعنا بالداوي عين سغانيها لما سواني فأما نفسي عرفايا تنادينا كسينايا فأما نفسي عرفايا تنادينا كسينايا بابا بابا باديوا بابا بابا باديوا دس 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 دسيوا دس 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 دسيوا زي إلا تحليفاني من دربنا أشكركاني إنا وزاكا تكرمي إنا قدرت عيون صلاتي عين سغانيها وعيني رغبني عين سغانيها عين سغانيها وقعنا بالداوي عين سغانيها تصوري عين سغانيها وعيني رغبني عين سغانيها عين سغانيها وقعنا بالداوي عين سغانيها تصوري كميدو فغرها
أفكاري حسابك بغري طريقة بغري أنفاقة بغري كل انتباهة بغري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري يسوسك بلوي أفكاري بلوي أفكاري بلوي أفكاري كله تبلت دفت ويخاف أبقى لك شحات مريت العقاب يا تسعموني مغرقة يا تسعموني مغرقة كمل كمل كواقع كمل كمل كواقع يا تسعموني مغرقة يا تسعموني مغرقة كمل كمل كواقع كملك كملك واقع فكله تبلد لما تويقات فبقى لك شحات مريت العقاب يا تسعموني مغرقة يا تسعموني مغرقة كملك كملك واقع كملك كملك واقع يا تسعموني
ስም እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይኹን በሐቂ እዚ መፍቀር ጎይታ ከምቲ መጽሐፍ ቅዱስ ዝብሎ ትማሊ ኣብ መንገዲ ረኺቡ ይኮነን ተላሊና ናፍቂርና ሐዋርያ ጳውሎስ ክዛረብ ከሎ ከምቲ ብፍቕሪ ኣብ ቅድሚኡ ቅዱሳንን መንቅብ ዘይብሎምን ምእንቲ ክንከውን ቅድሚ ምስራት ዓለም ብኡ ዝሓርየና በቲ ፍቁር ብኡ ጸጎና ንውዳሴ ክብሪ ጸጉኡ ክንከውን ብፍታው ፍቓዱ ቀደም መደበና ኢል ክብርና ኣምላኽ ይኹን ናይ ኣምላኽ ፍቕሪ ካብ ዘላለም ዝኸበረ ወዱ ኢየሱስ ክርስቶስ ብምሃብ ከዓ ኣፍቂሩና እዩ ነዚ ታፈታዊ ታይላ ብምስዓብ ኣፉ ይስዕመኒ ምስ በለትሲ ድሓራብቲ ፍቕርኻ ኸወይኒ እንታይ ይገብር ኢላቶ ጥዕም ኢላቶ እዚ ፍቕሪ እዚ ደስ ይብለካ ንሱ ካብ ዘለዓለም ስለ ዘፍቀረና ብመንፈስ ቅዱስ ከዓ እታ ፍቕሪ ብልብና ምስ ፈሰሰት ንሕና ፍቕሩ ጥዒምናዮ ፈቲናዮ ምስኡ ተላጊብና
نزل ألم كأمس أخن كوننا خبر نسمو يخون أملاخ كبري يخونه مزمرانا حواتنا أملاخ أبزحي يبارككم كم زاء مسألة كل ساعة عمد هاي أبكر ما أملاخ كقربو معنا هدما نبرخت كخوننا كاب أملاخي كل ساعة نسأل لهم أزينا نفتوكم زابير كأبزحي يبارككم سلامتا مجمرتا خب أجاش تحرد أهلي خمنا نمجمرا جزيز مسأخم كاب محبر سلام كنبلوكم ينام علتي أجاش حدش تجاش لو ما عندي نمجمرا جزيز مسأخم أوكي بس يلا شمكن كابي كم زمان مسأخن شمكن تنجمنا
كونيهم الله سعال برتي عدا ولا أنا عيونا شكيرات ندعنا نقص صاين حج الله هنا عين بلينا مسأتنا أمبر الله هنا عين بلانينا سلزام الله مسكن كنت لينا الله مسكن وغني أبتايدي تجبرك تي كم هم تقولوا صراحة غايب بخورك حكي قالهم صراحة بخيركم إياه غايب كورك بزعنا جريز بكورك مو الله هنا إلنا حزانينا القصة نبلاينا راي ويتاي بارخ قال እግዚአብሔር ከነን ቢሚናሞ ካው ክንጽልይና አምላኽ መስገን ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ኩልና ደውልና ክንጽልይ ከነን ብበይና አምላኽ መስገን ቶም ጽዕመኩም ደውልኩም ቃል እግዚአብሔር ምናልባሽ ምዕራፍ አንጉይ ለهم بوبي املاح مسكن بحبار مساي صعبوني او بزاتوكره سلنزارب عرف 4 نهزبي خنوغرو خلو كهناتن حلقه حلوت بيت مقدسن ليقاونتن صدقاوانن مصوم نهزبي سلازمحارون تنساي كموتات بيسوس سلسبون حريقوم ايدوم زرغيهم حزوم مدري مسينا برمو كسع نصبحيتنا بيت معسرت اعتووم كابتم نتقالهم سمعوا بزحات امنوا قطرتهم سوقتك استات 5000 كونه نصبحيتو دما كونه مكانتن عبيتهم صحفتهم مسوم دما حنا ليقا كاناتن قيافان يوحنسن اسكندروسن كاب علت ليقاونت كانات زبلوا كلهم اب يرسالم تاكبوا اما اكل دواب بيلوم دما بيناي حيل ويس بيناي سميهم نزز غبركم يلوم حتتوم شعب بطرس منفس قدس ملؤ بلوم اتمكن انت حزبن عبيتن لو من احنا نحد حموم سبعي بزخونه صبق غبري نسوم بزحاولو خام نمرمر بسمت نسخاتكم سقلكم مو امو املاح كموتات زتنسو يسوع كريستوس نازريتاوي بوزي ابكنيكم تعيو دو يلو خمزلو اب كلاتكم من اب كل حزب اسرائيل يفلت تنسعاتكم ندقت زنعكم مو رئيس معزن زخونه امني نسيو بو كندحن زقبا كالسم اب تحت السماي نسب ايتوهابن مو مدحان بحاده خال كتو يلبون تبعت بيتروسن يوحنسن مسرايو زيت مهار جواتات سبات مهانم كامس تردو غرمم مس يسوس كم زنبر دما لليوم تزحاوي سبايس مسوم دويلو مسرايو ززاربو وسانو كاو على كغلسو عززومو قالو خنبلا زي كونلنا اب يرسالم اب زنبر كلاتهم اتغادت فلت تامرات بااتاتهم بتغراامو نزوم سوازياتهم انتاي كنغبرينا يلوم تمخرو اب حزب منتن بزا خيورغنا دغيم حدا سبكو خينغرو امريرنا نغنا حيم بلو صوي عندما بسم يسوس نحدو كو خينغرو ويس كيمهرو عززوهم بطرسن يوحنسن غنا نحناس نتزرعنا عند سمعنا مزرابو كنحدق ايكونلنا نيمو كامنا املاح نعاخاتكم ازاز ابكن املاح قنع انت خوينس اسكي بعلاتكم فردو بلو تناي متعاي تامرات تغبرلو سبعي ادميو لعل 4 عام سلازنبره كلهم بتزخونن املاح يمسغنو نبرمو نساتهم بزعبات حزبي كمي غيرهم كم زقصوم مسانو افراريهم حدغوم مستفتحو خان نفسهم كيدوم لقاونت كهناتن عبيتن زبلو كله نتي كله تجاربهم إذا مسمعوا بحنس حبيرهم دمتهم ناب عملاق العلم بلو وسماين مدرن بحر نباتات نزلوا كله زجبر كقويتا كمت بمنفس قدس بعف أبونا داوود بارخا سلمنتا أحزاب حرقوا حزب سكنت حسبوا نجستات مدري تلعلوا تما كانت دما نجزابير نمسيون كتصارر بحر تعقبوا زبل كايو اتي كان مخرخان كوني لو قدم زمدوبو منتي كغبرو بحق هيرودوسن بنطوسن بيلاطوسن مس حزابن مس عليتات اسرائيلن كوينوم نتنسخا زقبا خايو قدس ودخا يسوع كريستوس اب كتمازيا ابزا كتمازيا نمصرار تعقبوا حجي دما غويتاي نام فرهم ري بسم قدس ودخا يسوع محواي حموماتن تمرتن تامراتن كون ايتكا زرغح نبارتك دما بكل تبعت قالك خزارب هبهم مس لمنو خاطات اكيوم لا زلو سفرا تناوصت
كلاتهم كمنفس قدس ملو قال أملاخون بتبعات تزاربوا تمز آمنوا كلاتهم حنت لبن حنت نفس نبرو بقول برك نبر مبر حدو كاب جنزو بزي ناتي يزبل أنا برمن حواريات كا ببزح حيلي بزعبات تنسى قويتنا يسوع كريستوس يمسكروا نبرو أب كلهم كا أبي تسقى نبره كبرنا أملاخون كان زقويت هذا خبرها أبو حواتي قرم زخونك عليو قرم زخونك علي أملاخ مسجن هاللويا صلينا أملاخ مسجن هاللويا زك على زخم زلوا ملك ناي كريستنا يا أملاخ مسجن تمبليت ناي كريستنا يا أملاخ مسجن كريستنا تعينت مخانو سلاوي زرعنا كرسي ملو صحفي أملاخ مسجن هاللويا كم زبالة نجزاير قرم قال سلازلنا قبر حواريات سلازلنا أملاخ مسكن باح يبلنا هاللويا سلقال كاتمسكن እግዚአብሔር أملاخي سلاز قرم قال كاتمسكن እግዚአብሔር كابز قال إذا بزح نقر سلة الزاربنا نخبرك كلنا كابز قال إذا بزح سلة مخرنا نخبرك كلنا እግዚአብሔር كم زلوون أخلي እግዚአብሔር أملاخي እግዚአብሔር أملاخي نهيوتنا ننقعنا نعزمتنا زبرت قال سلازلكا نخبرك كلنا بود خاب يسوع كريستوس كبرنا عخايخون كل حمام زبل دما كم أكلنا بيسوع نقنطط لنا جيزنا دسرق قلبتنا زبلع حمام دبله بيسوع كريستوس ننقل لنا سلطان بيسوع كريستوس سنقل يخون كم تزحالفت تمهرنا أصاب مسحممه كابنا أملاخسي نخالو تأيقه خمزبل كومي كنا نجزابير نابخاينا نحت زلنا جزابير أملاخي أب حمام سلطان سلزلكا بيسوع كريستوس نقول حلنا جيزنا زبلع حيلنا زبلع قلبتنا زبلع سلطان بيسوع نفرسول لنا بيسوع ميكانتت بيسوع ميكانتت ومن يخاك جزابير نخبرك كلنا ومن يخاك جزابير أملاخي نخبرك كلنا بمدحنا بيسوع كل خبرنا عخايخون آمين ويتاي بارخ كيدا حج هذا جزستم سيلاتهم زي رأيو خشجرها خلوا سأبيكم زلوا جن شجرتيهم حكي سلزنا هنايلنا ينحزم لنا نعنا يلهم كا هيتفطرون كتقوم من يلهم هيتفطرون سلزي أملاخ مسكن جابير هياوي أبز قال زي جبر هاريات نفلتينا نقع جبر هاريات حلوه جبر هاريات تزهلو كوانجيل نابتي ملختات تنسجر كمي عنيرا تبت كريستيان كمي ليات تبت كريستيان تمسريسن بزحي متردانا سلازي أما أكل زي جبر هاريات بزح جزون النجارناي جبر هاريات تقونه هاريات بمنفس قدوس زحي وعيو مالت سلازي إندايركت التايم مالتي جبر منفس قدوس مالت اللهم مسكن إذا دحرينا لوقاس يصحفوا لوقاس تصحفوا كلها لوقاس كابتم حدا عم تصحف قدوس كابه زاب قال أملاخ زصحفه سبي وانجيلاوي الذي أيهود أيكونن كابه زابي مسيو غريخاوي جن وانجيل لوقاسن انتين صحفوا جبر هاريات صحفوا محمد يسوع كريستوس هاي نبرن إذا كان منفس قدوس مخانو كمي زبالة وقيتو زصحفلنا عزي بلوت صحفي اللهم مسكن بأملاخ تدريخو كتصحفوا كله جرمكم لقاس معرف حادث أصغلت تندحريهم أتهم نزق صحفوا كله ولا نجبر حوالات ولا نلقاس وانجيل لقاس كتصحفوا كله أنت عايزبل أتهم كم مجمر تابعينتم زراعين عقل قلت تقال زنبورون كم زنقورنا إذا ما تصحف تنجيري يصحفوا كن عزيو مستوعلي عزيو نفع سمع سلزنبره بمنفس قدس تدريخو خا كمي غيرو تر ابيلو صحيفلنا املاخ مسجن ومن اقلقال خا ينيرو مس باولوس نوح زغوي سبي دحر باولوس نوح زصنح سبي اب 84 ادمه كباب زمته سبي نز مصحفت زصحفو كله اب سوساتاتي صحيفو مالتي املاخ مسجن قع እግዚአብሔር كم زبله كاب يهودا زيكونه كابزام قع امصلنا املاخ مسجن نحن عليتي مالتي املاخ مسجن لز باه يلني كابز بمبقاس إذا صحف زين ترينا معرف أربعة جيلو سجر نابلك أو ختنكف كابي تبقي سنتنا معرف ثلاثة بيتروسن يوحنسن
ናብቲ ቤት መቅደስ ከኣቱ ከለዉ ሓደ ንነዊሕ ዓመት ካብ ዝውለድ ልሙስ ዝነበረ ተኣምራት ገይሮም ብስም ኢየሱስ ምሰተንስእዎ ዝመፀ ምንዓባት እዩ ማለት ድሕሪ ወንጌል ተነጊሩ ምንዓባት መፅዩ ኣብ ኢየሩሳሌም ምንዓብ ኮይኑ ምክንያቱ በዓል ዞም ሓና ቀያፋ ዝበሃሉ ካልኦት መኳንንቲ ዝበሃሉ ዓበይቲ ዝበሃሉ እስክንድሮስ ዝበሃሉ ኣብ ዝተጠቂሶም ዘለው እዞም ሰባት እዚኦም ንኢየሱስ ክንደይ ዝተኻረኽርዎ ናብ ሞት ዘብፅሕዎ ቀቢርናዮ ኣጥፊናዮ የለን ዓሰሩ እናበሩ ከለዉ ኣምላኽ መስገን ናቱ ባሮት ናቶም ኣገልገልቲ ብድድ ምሰሉ ተናዒቦም ኣምላኽ መስገን ተናዒቦም ንኢየሱስ ክርስቶስ ኣሰሩ ኣጥፊናዮ ብዝበለሉ ግዜ ኣምላኽ መስገን ቃል እግዚአብሔር ዘይክልከል ስለ ዝኾነ ጎይታኻ ህያው ስለ ዝኾነ ስለዚ ተንስእ ኣምላኽ መስገን እዞም ሰባት እዚኦም ከዓ ምስክር ኮይኖም ደው ኢሎም ክምስክሩ ስለ ጀመሩ እቲ ከተማ እታ መንግስቲ እቲ ሃይማኖታዊ ትካል ክናዓብ ጀሚሩ ኣምላኽ መስገን ዘይተምሃሩ እኳ ዓቕሚ ዘይብሎም እኳ እንተኾኑ ከም ሰብ ብመንፈስ ቅዱስ ሓይሊ በቲ ጎይታ ዝሃቦም ቃል ግን ኣምላኽ መስገን ብትብዓት ደው ኢሎም ኣምላኽ መስገን ልዕሊ ዝኾነ ወፂኦም ኣምላኽ መስገን ነዚ ወንጌል ዝኸበስዎ ጀሚሮም ኣምላኽ መስገን እዚ ታሪክ እዚ ብዙሕ ግዜ በዞም ሕዋትና ተነጊርና ስፔሻል ጆን ሓወይ ኣብዚ ኣከባቢ ብዙሕ ዝፈትዋ ፈልጥዋ ኢኹም ማለት እዩ ኣምላኽ መስገን ብዙሕ ግዜ ክገልጽ ከሎ ሰሚዕና ኣለና ካብዚ ብምብጋስ እዛ ማሕበር እዚኣ ድሕሪ ኢየሱስ ክርስቶስ ማለት መንፈስ ቅዱስ ምስ ወረደ ምዕራፍ 1 ግብረ ሐዋርያት እኳ ተመስሪታ ተኾነ መንፈስ ቅዱስ ኣብ ዝወረደሉ ማለት ምዕራፍ 2 እኳ ተመስሪታ ተኾነት እዚ ኣብ ምዕራፍ 4 ንሪኦ ዘለና ኣብ ውሽጢ 3 ዓመት ናይታ ቤተክርስትያን ምስ ተንስአት ዝመፀ ምንቅስቃስ እዩ ማለት እዩ እታ ማሕበር ኣዝያ ብብርቱዕ ሓይሊ ኣትውንጨፍ ነይራ ማለት እዩ ነፍሳት ኣዝየን ዝውሕዛሉ ዝነበራ ግዜ ማለት እዩ 3,500 ዝነበሩሉ ኣዝዮም ብዙሓት ነፍሳት ብዙሓት ናብ ጎይታ ዝመፅሉ ግዜ እዩ ነይሩ ብኡ መጠን ድማ ፀላኢ በዞም ሓለቃ ወይ ድማ መኳንንቲ ዝበሃሉ ካህናት ዝበሃሉ ካልኦት መራሕቲ ዝበሃሉ ድማ እቲ ምቋም ኣተንስይዎ ማለት ኣብዚ ድሕሪናዮም ዞም በዓል ሓና ዝበሃል ካብቶም ሰደቃውያን ሓደ ማለት እዩ ትንሳኤ ዝበሃል የለን ዝብል ሰብ እዩ እምበሽ ነቲ ነቢያት ሕግታት ዝፃረር ሰብ እዩ እንታይ ዳይ ጥራሕ ድፈልጥ ሕጊ ሙሴታት ጥራሕ ናይ ሙሴ ሕጊተን 5 ጥራሕ ዝኣምን ሰብ እዩ እዚ ሰብ እዚ ሊቀ ካህን ነይሩ ደቁ 5 ዮም ካህናት እዮም ነይሮም እዚ ቀያፋ ዝበሃል ከዓ ሰብኣይ ጓሉ እዩ ከመይ ገይሩ ኮንትሮል ገይርዋ ነይሩ ነታ ከተማ ፖለቲከኛ ሃብታሚ ብጣዕሚ ኣብ ግዜ ኢየሱስ ክርስቶስ ኣብ ፍርቂ ዘመን ናይ ኢየሱስ ክርስቶስ ዝነበረ ሰብ እዩ ንኢየሱስ ክርስቶስ ንመጀመርያ ግዜ ዝሓተቶ ዘሸገሮ ሰብ እዩ ኣዝዩ ተዕናን ሰብ እዩ ብኩሉ ሓይሉ ውድብ ሰብ እዩ ቁኑዕ መንፈሳዊ ኣይኮነን ቁኑዕ ሃይማኖተኛ ኣይኮነን ነይሩ ኮላይ ፖለቲከኛ እንኮላይ ቢዝነስማን እዩ ኣብ ከባቢኻ ደቁ ገይሩ ሰብኣይ ጓሉ ገይሩ ካልኦት መኳንንቲ እኳ እንተነበሩ በዓል እስክንድሮስ ዝበሃሉ ብገንዘብ ፍሉጣት ሃፋትም እኳ እንተነበሩ በዚ ቅፅል ዝኸይድ ኣሎ ግን እዚ ሰብዚ ነታ ከተማ ነታ ሃገር ተቋፃፂርዋ ዝነበረ ሰብ እዩ ከም በዓል ኣያተላህ ዓሊ ደም ድብሎ መንፈሳውን ፖለቲካን ኩሉ ተቋፃፂሩ ዝነበረ ሰብ እዩ ምንም መንፈሳዊ ዘይርዶ ሰብ እዩ ዋላ ነቲ ናይ ብሉይ ኪዳን እኳ ቅንዓት ነይርዎ ከም በዓል ጳውሎስ ከይንብል ፈፂሙ ናይ ነቢያት ከዓ ሕግታት ናይ ነቢያት ጽሑፋት ከዓ ዘይቅበል ሰብ እዩ በጀካተን 5 ሕግታት ናይ ሙሴ ስለዚኦም ሰባት እዚኦም እዮም ተላዒሎሞም ንሃዋርያት ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብዚ ክሓትዎም ከለዉ ተቕሲድ 5 ንጽቢሒቲ ድማ ኮነ መካንንቶም ዓበይቶምን ጸሓፍቶምን ምስኦም ድማ ሃና ቃያን ሊቀ ካህናትን ቀያፋን ዮሐንስን እስክንድሮስን ካብ ዓለት ሊቀ ካህናት ካብ ዓለት ሊቃውንቲ ካህናት ዘበሉ ኩሎም ኣብ ኢየሩሳሌም ተኣከቡ ኣብ ማእከል ደው ኣቢሎም ድማ በየናይ ሓይሊ ወይስ በየናይ ስም ኢኹም ነዚ ዝገበርኩም ኢሎም ሓተትዎም ንዕና ኩለና በየናይ ሓይሊ ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ ከመይ ኢሎም ሓቲቶሞ በየናይ ሓይሊ ኻ ዝትገብሮ ዘለኻ ኢሎም ትስም ንዕና ኢና ፍሉጣት ብዘይ ባዓና ብዘይ ናሃና ኣፕሩቫል ትኸይዳ ኣለኻ ሞ ንሕና ኩለናስ በየናይ ሓይሊ ኢኹም ትገብርዎ ዘለኹም እቲ ኢየሱስ ቅድሚ ሕጂ ሓቲቶሞ ግቡእ ምላሽ ዘይሃቦ በየናይ ሓይሊ ገብሮ ከም ዘለኹ ኣይነግረኩምን እየ ዝበሎም ኣጥፊናየና ኣሶር ጥፊናየና ዝበሉ ሕጂ ድማ
ካልኦት ምስተንሱ እዚኦም ከበይና ሓይሎም ዝገብሩ ዘለዉ ምሳሌ ጴጥሮስ መንፈስ ቅዱስ ሞሎ ብለና አምላኽ መስገን ኣብ ግብረ ሐዋርያት መንፈስ ቅዱስ እኳ መሊእዎ ተኾነ መንፈስ ቅዱስ መሊእዎ እኳ ብዙሕ እንተተዛረበ ኣብዚያኻ መንፈስ ቅዱስ ሞሎ ብለና አምላኽ መስገን ሽዑ ክዛረብ ጀሚሩ ማለት ብዛዕባ እንታይ ከም ትብሉና ደለኹም በቲ ንስኻትኩም ዝሰቐልኩሞ ጥቕሲ 10 ተሪኢኹሞ በቲ ንስኻትኩም ዝሰቐልኩሞ እሞ ኣምላኽ ካብ ሙታት ዘተንስኦ ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ቡ እዚ ኣብ ቅድሚኹም ጥዑይ ደው ኢሉ ከም ዘሎ ኣብ ኩላትኩም ኣብ ኩሉ ህዝቢ እስራኤልን ይፈለጥ እቲ መይቲ ዝበልኩሞ የለን ኣሰሩ ዝበልኩሞ ኮነ ኢልኩም ዝሰቐልኩሞ ሓቀኛ ነቢ ሓቀኛ መሲሕ ሕያው ኮይኑ ተንስዩ ብስሙ ድማ እዩ እዚ ፈውስ ዝግበር ዘሎ ኢሎም ኣምላኽ መስከን ካብታ ደስ ትብለኒ ሽዑ ጥቕሲ ይምፅዩ ነደቕቲ ዝነዓኩሞ ንሱር ስማዕዝን ኮነ ኢሉ ሽዑ ቡ ክንድሕን ዝግባእ ካልእ ስም ኣብ ትሕቲ ሰማይ ንሰብ ኣይተዋሃበን እሞ ምድሓን ብኻልእ ከቶ የልቦን ኢሎም ጎይታ ይባረኽ ከመይ ደስ ዝብል ጥቕሲ እዩ ኦልሬዲ እንታይ ዝገብሮም ደሎ መሲልኩም ጴጥሮስ ኮለል ኣይትበሉ ኩሉ ዝሰራሕኩሞ ስራሕ ከንቱ እዩ ሓንቲ ነገር ሕጂ ፈቲኹም ከይፈትኹም ክትቅበሉ ኣለኩም ኣብ ሰማይ ኮነ ኣብ ትሕቲ ምድሪ ምድሓን ብሓደ ካልእ ከቶ የለን መስመር ገይሩሎም ጎይታ ይባረኽ ጴጥሮስ ዘይተማሃረ ጨዋ ምዃኑ ዝርየሞ የምሶ ምስ ኢየሱስ ከም ዝነበረ የማለለየሞ እምበር ፈፂሙ ዘይተማሃረ ከመይ ገይሩ በዚ ትብዓት እዚ ይዛረበና ኢሎም ክዳናገሩ ጀሚሮም ክርስትና እዚ ሕዋት ግብረ ሐዋርያት ንብሎ እኮ እዚ ፈፂሞም ኣብ ዓቕሞም ዘይውከሉ ሰባት ኣብ ሓይሊ እግዚኣብሔር ኣብ ፀጋ እግዚኣብሔር ተወኪሎም ግን ንመኳንንትን ንካህናትን ንነጋስታትን ደው ደብሉ ናይ እግዚኣብሔር ፀጋ ተሰኪሞም ናይ እግዚኣብሔር ምኽሪ ተሰኪሞም ደው ዝበሉ ኣገልገልቲ ኣምላኽ እዮም ኣምላኽ መስገን ትብዓቶም ርዮም ገረሞም ብለና ትብዓት ዝሃበኮ መንፈስ ቅዱስ እዩ ኣምላኽ መስገን ጴጥሮስ ከመይ ሃዳሚ ከም ዝነበረ ብዙሕ ግዜ ብዝቃል እግዚኣብሔር በዓል ኤርሚ ነጊሮምና መንፈስ ቅዱስ ምስ መለኦ ግን ኣምላኽ መስገን ቦልድ ኮይኑ ተባዕ ኮይኑ እዚ መንፈስ እዚ ዕሽነት ዘለዎ ድፍረት ኣይኮነን ሂቦ ተባዕ እዚ ትብዓት እዚ ከዓ ኣፕላይ ዝገብር ኣብ ልቢ ሰባት ሰሪፁ ዝረትዕ ትብዓት ድፍረት ኣይኮነን ንሰባት ደው ዘብል ፈፂሞም ደጊሞም ክሓቱ ክሳዕ ዘይክብሉ ኣፎም ዝዕፁ ትብዓት ክርስትና ከምዚ ሕዋት ጎይታ ይባረኽ ደስ ይብለካ ዝጥቕስ ዝኸተምዎ ከለኻ ሓደ ግዜ ኣብ ከለኹ ስግር ክብል ትፈልጡ ኢኹም ጎልያት ንህዝቢ እስራኤል ከባጭወሎም ከሎ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 14 ድዩ ከይጋገ ከባጭወሎም ከሎ ኣቱምባሮት ሳኦል ንዑስ ከምሳይ ሓደ ይዋጋኣኒ ኢሉ ከባጭወሎም ከሎ ትብዓት ዳዊት ግን ኣምላኽ መስገን እዚ ንህዝቢ እግዚኣብሔር ዘባጭ ዘሎ መን እዩ ኣምላኽ መስገን ትብዓት ናይ እግዚኣብሔር መሊእዎ ስለ ዝነበረ እምበር ሓይሉ ወላ ሓንቲ ዝነበሮ ዝጭበጥ ሓይሊ ነበሮ ኮቴቴ እዩ ነይሩ እኮ ትብዓቱ ግን ኣምላኽ መስገን ደው ምስ በሎ እግዚኣብሔር ምስኡ ቆይሙ ድማ ወቂዑሉ ኣምላኽ መስገን እዞም ሰባት እዚኦም ከዓ ጭዋታት ዘይተማሃሩ ምዃኖም ስራዮም ገሪሞም ኣሉ ክብልዋ ዘይክእሉ ተኣምራት ስለተገብረት ከዓ ዝገብሮም ዝጠፎም ካብኡ እንታይ ኢሎም መሲልኩም ብዛዕባ እዚ ስም እዚ ብጭቕ ኢልኩም ከይትዛረቡ ካብ ሕጂ ንኢኖ ኢሎም ኣፋኖሞም ለና ኣብ እንግሊሽ ላይ ኣትብል መሲልኩም they force him not to utter by their lips ብከንፈሮም ከማን ኢየሱስ ጎይታ ኢሎም ብከንፈሮም ከይንቀሳቀሱስ ከልከልዎም እዚ ስም እዚ ፈፂሙ ከምቲ ዝመተኩም ድምፁ ክጠፍዮም ደልይዎ ነይሮም ፍጹም ብሓይሊ ብምፍራሕ ሓንቲ ቃል ካባኹም ንሰምዓ ኣንኳይ ክትዛረብዎ ካብ ከንፈርኩም ክወፅእ ብንሰምዓ ወይልኹም የለሞ እዞም ናይ እግዚኣብሔር ሰባት ግን ኣምላኽ መስገን ብዛዕባ ስም እዚ ከመይ ጌርና ስቕ ክንብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ እኮ የልቦን
ንስዩ ምድሓን ዝህብ ስለዚ ከመይ ጌርና ስቕ ክንብል እዚ ቁኑዕ ፍርዲ ይኮነን ካብ ንዓኹም ንኣምላኽ ምእዛዝ ኣይበልፅን ኢሎም ኣምላኽ መስከን ካብ ንዓለም ንኹነታት ንዝህበና ድምፅታት ንኣምላኽ ምእዛዝ ይበልፅ ኣሕዋተይ እዚ ስም እዚ ሕያው ስም እዩ ኣምላኽ መስከን ኣይበልፅን ኢሎም እዚ ምሰሉ ኣፈራሪሖም ዝሰደድዎም ብፍላይ ድማ ትገረመት ዛድበልኩም ደጋጊመ ቃሎም ንኸይውፅኡ ኣፈራሪሖም ከም ህዝቢ ክርስቲያን ብትብዓት ነዚ ቃል እዚ ከይነውፆ ዘፈራርሐና ኩነታት ቁፅሪ ይብሉን ኣሕዋተይ ኣዝዩ ከቢድ ዘመን ኢና ዘለና ብፍላይ ካብ ቫንኮቨር ክዛረቡላ ከለዉ ኣዝያ ከባድ እያ ትፈልጡ ኢኹም ኣብ ካናዳ ወፂኡ ዘሎ C9 ዝበሃል ሕጊ ወፂኡ ኣሎ መቸም ብነፃነት ብቁኑዕ ኣገባብ እምነትካ ክትዛረብ ይፍቀድ ይምሽ ኣብ ካናዳ ሕጂ ግን እታ C9 ትብል ከምኡ ከይተፍቅድ ሕጊ ቀሪባ ኣላ ምስዳቕ ተሪፍዋ ደሎ ዋላ ብቁኑዕ መንፈስ ንሓደ ሰብ ቁኑዕ ንኸተካፍሎ ኣይፍቀደልካን እዚኣ ኣይፀደቐትን እምበር ሓቀይ ተዘይተጋጌ C9 ድብል ኣብ ክትዒ ዘሎ ዝሓለፈ ቅድሚ 4-5 ወርሒ እዮም ዝውፅኦም ደለዉ ብቁኑዕ ፈፂምካ ኣብ ካናዳ ክትዛረብ እኳ ፍቀድ ትኾነ ሕጂ ግና ዋላ ብቁኑዕ ይኹን ፈፂምካ ኣይፍቀድን ብዛዕባ እምነትካ ክትዛረብ ናትካ ጥራሕካ ትገብሮ እዚ ኸስድቑ እዮም ፅባሕ ንግሮ ከም በዓል ቀያፋ እዮም ማለት እዩ ከም በዓል ሃናይ መፂና ዘሎ ማለት እዩ ግን ናይ እግዚአብሔር መንፈስ ደው አይብልኒ አምላክ መስገን ወንጌል ደው አይብልኒ አምላክ መስገን ሓንቲ ተድሌና ተብዓትና ትምክሕቲ ተስፋና አጽንዕና መሓዚ አምላክ መስገን ድሕርታ ገይሮም እንታይ ባስጉም ትወሲዶም ከምዚ ዓይነት እዚ ምፍራሕ ምስ መጾም እንታይ ባወሲዶም ባይዘወይ ከምዚ ክመጻካ ንቡሪ ክርስቲያን ክሳዕ ዝኾንካ ንወንጌል ክሳዕ ደው ዝበልካ ኣብዚ እምነት እዚ ክሳዕ ዝሃለኻ I promise you መከራ ኣለካ መከራስ መይ ብክመጻካ ይኮንኩን ድብል ኣለኹም ኢየሱስ ክርስቶስ ሳይሉ ኣብ ዮሐንስ ክዛረብ ከሎ ዓለም ተጸላትኩም ንዓይ ቅድሚኹም ከም ጸላት ንፍለጡ እታ ኣነ ካብ ኣቦ ሰደት ኩሉ መጻናናይ ካብ ኣቦ ዝወፅእ መንፈስ ሓቂ ምስ መጸግና ንሱ ክምስክረለ ኢሉ ስለዚ ዓለም ተጸላትኩም እንታይ ትኾንያ ንዓይ ቅድሚኹም ጸሊኣትንያ ንስኻትኩም ካብ መጀመርታ ምሳይት ስለ ዝነበርኩም ምስክር ኢኹም ክብሎም ከሎ ዓለም እንተ ጸላትኩም ኣይትገረሙ ኢየሱስ ክርስቶስ ክስቀል ከሎ ኣብዚ ጥሉል ኦም ከምዚ ካብ ገበሩ ኣብ ትንቁት ዳኸመይ ክኸውን ኢየሱስ ዝሓለፎ መከራ መሪር ኢልና ኢና ነንቆ ኣብቶም ንቁፃዳ ከመይ ክኸውን ዝገደደ ክኸውን እዩ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ስመይ እንተ ጸረፉኹም እንተ ሰጎጉኹም ዓስብኹም ኣብ ሰማይ ከም ዘለኩም ሓሲብኩም ወይ ድማ ተረዲኹም ታጎሱ ከም ገበርቲ እከይ ጥራሕ መከራ ይትጽገቡ ከም ገበርቲ ሰናይ መከራ እንተ ጸገብኩም ተሓጎስ ኢሉ ለዚ መከራ ስዕበናይ ይኽተለናይ ሓደሎ እንታይ ብላድ ሆስ ብላድ ሆድስ ድዮም ገለም ድብሎ ከልቢ እዚ ነዊሕ እዝኑ ምሽ ኣሎ እሱ ክጨኑ ከሎ ክሳዕ 130 ኪሎ ሜትር ወይ ማይልስ ተዘይተጋጌ ጨና ይጨኑ ንሓንቲ ነገር ፖሊስ ተደሊዋ ንዑ ሒዞም ተኸይዶም ን12 መዓልቲ መገዲ ኣሰራት ከስተውዕል ክእል ክርዳእ ክእል ቢጨኑ ስለዚ መከራ ንክርስትና ኮሚ ዝክተሎ ይጨንዎ እዩ ደድሕሪኻ ይድመጽእ ክንፈርሕ ኣይኮንና ንመከራ ይነርሕቆን ኢና ክኽተለናይ ክመጸናይ ከርክበናይ ደው ከብለና ክጋደል አንኳይ ክትምስክር ነዚ ክርስትና እዚ ነዚ ጎይታ እዚ ሙሱን ኸይትነብሩን ዝጻረር መከራ ቁጽሪ ይብሉን ኣብዚ ሓዲ ዝሞኻ አርቲፊሻል ግዶፎሞ ንምምስካር ነታ መንፈሳውነትካ ንሕትዕቅቡን ዘሸግር መከራ ይሕዋተይ ማንም ምሕረት ዝገብረልና ኣካል ከም ዘየለ ንፈልጥ ኢና ከም ክርስቲያናት ምክንያቱ ንስኻትኩም ካብ እንታይ ኮንኩም ንለና ካብ ዓለም ኣይኮንኩምን ይብለና አምላክ መስገን ካብ ዓለም ኣይኮንኩምን ካብ ዓለም ክሳዕ ዘይኮንና ዓለም ግብራ ክፉ ምዃኑ ስለነግህዶ ስኮይ ንዓለም ግብራ ክፉ ምዃኑ ስለተግህዶ ይመከራ ዝመጻካ
حتى سمامع خامو أي متسكاني سلازي نمكرا رح أقول لا يكون نكون بلو نمكرا خم يجرنا نبدهوينا تبعت كاب قوي تخن من دلنا كم بيتروس قالوا تاجلجلتي ويد ما قالوا تحوارات تبعت زنبرة هو مترحين خن صقرون نخل كم مكرا خن هدم أي نخل إينا سلازي زوم حوات زي متاعم غيرهم لك زي مفرح زم سمصهم ناب صوبهم كودي لنا زي حج زين انت سلسه زغبرون مجمرا ناب صوبهم كيدهم نتخونتات نتم صوبهم نغيرهم كاوخا نتخونتات كميغرنا نفتحيو الى ما يكون ديسكاس غيرهم اوتوماتيكال انتايم غيرهم نتخونتات ابكن مغزابير مغريبهم لك ابكن مغزابير مسقربوها እግዚአብሔር ከአ መልሱሎም አምላክ መስገን ስለዚህ ካብዚያ እዚ አይና ንመሃራ ቀላልያ ቻሌንጅስ መጽዮም ቻሌንጅስ ምጽሕዋቶም ኮይኖም ነጊሮም ነት ከምዘሎ ቻሌንጅ ከይዶም ከአ አብቅን እግዚአብሔር ካነት ጉዳይ ከአ አቅሪቦም ሓደ ጊዜ ሳምነ ዝምዝክሮይና ብዛዓ ሰናክሬብ ህዝብ እስራኤል ከፈራርሕ ከሎ ደብዳቤ ሊኹ ከጥፋያካየ ከምዝ ክገብረካ ኢሉ ከፈራርሕ ከሎ ንጉስ ስቅያስ እንታይ ገይሩ ስቅያስ ስቅያስ እንታይ ገይሩ ነታ ወረቀት አብቅን እግዚአብሔር ይቅሪብዋ መፍትሒ ይኮነን ባዕሉ ደልዩ አብቅን እግዚአብሔር ይቅሪብዋ እግዚአብሔር ድማ መፍትሒ ገይሩ ለአምላክ መስገን ለዚ ሐዋርያት ሲምፕልም ገይሩ ስፔሻል ማኔጅመንት አይተጠቀሙን ከም ዘለወነቶም ሕዋቶም ነጊሮም ተኾነታት ኖም ኮይኖም ካ ጸልዮም ክጽልዩ ከሎ እንታይ ለም ጸልዮም ጥቅስ 23 مستفتوخا نابسوم كيدوم ليكاونت كهناتن عبيتن زبولون كله تزاربهم إذا مستزاربهم إذا مستمع بحانسا حبيرهم دمتهم ناب عملاق على العلم بلو بك only solution كفتن كالو ناتو مجد هو جن solution كم زي مسألهم سلز فلتو لك تخونتات مستمعوا حبيرهم بحادة دمسي تاي مالتي حدا عينت قالات تزاريهم زي كونت حدا لب متسسع غيرهم ناب እግዚአብሔር ድምጾም አልዕሎም ወ ሰማይን ምድርን ባህርን አባታተን ዘሎ ሁሉ ዝገበርካ ጎይታ ከምቲ በመንፈስ ቅዱስ በአፍ አቦና ዳዊት ባረኻ ስለምታይ አሕዛብ ሓርቁ ህዝብ እስከንተ ሓሰቡ እናበሉ ነዊሕ ክዛረቡ ምጽንዑ ቃል እግዚአብሔር ናጥቆሱ አምላኽ መስገን ቃል እግዚአብሔር ናጥቆሱ ክዛረቡ ምጽንዑ ጥቅስ 30 እንታይ ኢሎም ሽዑ ሕጂ ድማ ጎይታ ኢሎም ስለዚህ ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ተጻሪሮም ከምቲ ቃልካ ሕጂ ድማ ንዓና ካብ ምጽራር ዓረፉን ሕጂ ግን ብሎሎ ንጎይታ ዲማንድ ይኮን እንድገብሩ ደሎ ፔቲሽን የምደቅርቡ ደሎ መጽንታ የምደቅርቡ ደሎ የገድዶ ይኮን ደሎ ንጎይታ ንእግዚአብሔር ታዲያ እንድገብሩ ደሎ መጽንታ ግን ታይብሉ ሕጂ ድማ ልክ ምሶም ከም ዘሎ የስ ምሶም ነሪ በመንፈስ ሕጂ ድማ ጎይታይ ናምፍሮም ረ ብስምቱ ቅዱስ ወድኻ ኢየሱስ ሕዋይ ሕሙማትን ትእምርትን ተአምራትን ክኸውን ኢትካ ዘርግሕ ንባረትካ ድማ ብኩሉ ትብዓት ቃልካ ክዛረቡ ሃቦም ምስ ለመኑኻ ታታኪቦም ላ ዘሎ ስፍራ ተናወፀት ኩላቶም ካ መንፈስ ቅዱስ መሉ ቃል አምላኽ ውን ብትብዓት ተዛረቡ ብለና አምላኽ መስገን ሕጂ ድማ ኣብ ሓንቲ ጽሕፍቲ ከንብብ ከለኹሲ ኩነታት ምስ መጻና ዘፈራርሐና ነገር ምስ መጸ ወይ ነዚ ዘለና ክርስትና ህይወት ከምቲ ዝግባ ከይንነብሮ ዘቸግረና ነገራት ምስ መጸ ኣብ ኣፍና ትብዓሲና ሓይልና ክብላዕ ከሎ ክንገብራ ዘለና ኦንሊ ዘ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምክንያቱ ብምርዳእና ብዘይርዳእና ዘፈራርሐና ኩነታት ስለ ዘሎ ሓይልና ዝብላዕ ዘሎ ሕዋት ብናብራይ ትፈርሑን ኢኹም ኣይትፈርሑን ኢኹም መንግስቲ ዲሰሰልዕ ዝበኩም ስራሕ ከይኑ ወጻይ ንፈርሕኒና ከይና ሓመማይ ንፈርሕኒና ኤኒት ምክንያቱ አይን ደፍራና እዛ ሀገር ቬሪ ኤክስፔንሲቭ ስለዝኾነ ኢንተርኮኔክት ስለዝኾነ ሓንቲ ምስተጉድል ሳዕቤናቱ ስለዝመጻካ ትፈልጥ ትፈርሖ ለዚኻ ትንቀ እዚኻ ድኾነ ነገር ከይትንክፈካ ትፈርሕ ስለዚህ ና ወንጌል ከይተድህብ ብዛዕባ ጎይታ ምስክር ኮይንካ ደው ከይትብል ሓይልና ጽሙቕ ኣቢልና ዘሎ ሕዋተ እዚ ወንጌል ስለዚህ ተረዳና ዲ ሐዋርያት እኮ ኢየሱስ ክርስቶስ ዝመሃሮም ኣብዚያ እኮ ተቀሳሉ በዘይ ብኡ ኣብ ትሕቲ ሰማይ ንሓደ ሰብ
ኣይተዋሃበን ብጀካን ኢየሱስ ክርስቶስ እዚኣ እኳ እዚኣ መቸም ኣይተረዳእትኩምን ክብል ኣይክእልኒ እንተወሓደ بتخكل كعلك زي أبير كرداءنا كوا جبأت غنى كم يجيرنا نتوانجيل كنا قربوا خمس جبأنا كوا كرداءنا يجبأنا كوا نتغنى جن زيا أفكم إلى حسبنا من تايدا أنا حاولنا بتبعات زي نقلت أخو لجيزة تبعتنا زوا صدو نجار اللحوات كواي جميلكم تبعتنا زوا أنا حج أي تفعلنا من تايدا ده زي وانجيل زي نقر من تايدا أي بتبعت كوفا بيله بجكب يسوع كروسوس قال من حنيلن إلى الدوا بيله نحوينا حفتي نأبزري زلوا وانجيل بتبعت زي نقر أحتي زوا سدي حيلتها تعلم عليه تزورينا لازم تايم زول دلوا عليه بسم تقدس ودخا زفرار حنا زلوا نعم فيزيكال متأمم فيزيكال ندعنا بأمره بقالات متأمم نحنا كساحج خمي متأنا نالو أبتقال هاجرات كلنا متيناي حج خبز كلنا خير انتايدا إذا فرار حنا دول انتايدا حيلنا بالعنا زل الحواتي إذا ناي محبر ويد ما نبي تكريستيان كو كندعيا كوي قالوا كو أبتايزري هذا جيزة ذكرني هاي نقولكم ني فارغ يتولني أب هذا تحدي من هذا عمتها مش جبري عمت تكالات مش جبري الجمعات مسقربوس بقى زي مجمالة تهدأ ودي تعيد يقرب له بالله نقول جفف فبيله بلع تجيبه بقى زي نزي عينهم عدوا من عيله مالتي صاقب كوس كمي دلبوا فخا شخعي مالتي سلازي انتاي دبل لهم زي أب هوتنا تأخذ دليل نزي أمسيا نبي أخم تعكم دليل مسك بس تتفكروا دقم حواي حمومات أنت مرتين تعمرات أب تقرني عند أخستاجراتنا ناب هذا حق خير I don't know خبيه مسك ناب أخذتكم مجمع مراسي بتأمرات جميع الشعور نبارات كاتب عاد قال كزارو حب أب إنجليش كم يكونت أنت مجمع نبارات كاتب عاد قال كزارو حبهم كأود ما نملك زخون يتكازر جحمات مرتين تعمرات نخون كا جبر يتكازر جحبل ده عم بتقرني أنا خدا مجمرة أبتازر متى ولا زي كولدو أتحزو كمولاد حزو لمس نبركو أبتازر مخفتو كوي وسكوي يكون أنت عندي مدحان بيسوس كرسوس مخانو مسكري نزقين كفيتوا نحن أبتايزر بزوج جزء عدنا ثلاثة عينا نفلت أبزقن خستهم زوجها مالتي سلزي زعبي تعمرات تجبرسي نهز بإسرائيل زجرمس نجزي أبير مخفتي دليل وادلو زابير مسكري كتكون يوم دبلك قال مسكر كوين بزعاقوي تا يسوس كرسوس مدحانو هانو نسو ترعونكو مخانو نخمسكري تعمرات تقبر الله سلازي يوم حوات كتصلي خلوا بار انت عميلهم انت كنتات مستزاراربو ابكن مغزابير تا بار حجي يلهم كتغبرو زلكا فقط كايمو كومي خا عزيز كنا قال كومي زمسكرلنا حنت نغرينا ندلدلنا حواي حمومات تمرتن تامرات كون نبارت كاب تبعت كزاربو قال كزاربو تبعت كزاربو حبهم أب حنت صحفت أنت عم بيبه بزي ناي كوتن كم زي ناي فتلي لا توت مالتي فابريكا انتاي لومم أو صحيفهم زخونة تا ماشين توت كم زي غير عندها ترنفت أيضا نحن نقوله دخونة زخونة شنكر تيلا قدامي تتجبروا نتبص مصوع إلهم حرة إلهم ترى راديم شو حنت حفتنا نبلا كم زي غير عندها سرحت كلها شنكر إلاتا كتفتح فتينا فتلمة كم دعرت شنكرات فلتواهم فتحها سوليوشن كتمسألة تفترت مليسا مس جرات عبالاشاتا شو بقى أورماي بقى مو نتبص كتصوع إلى متصوعته نمتى يقدم كده يتصوع خنيلوا أنا دا مجمريات كفتنا إيلندي it has the best way كتجبري هذا اللي كوكون عايك قدامي متصوع إلوا
قدامي تختقبري أدلكي نعي متصوعي نيرو مس قبركي مس دخمك حيلك مس تبلع متصوع كل تسرح فترة دلخي يلوها مالتي سلازي زخون عينت مفرح متصعنا خلو زخون حيلنا زبلح متص خلو قدامي كنقبر أزلنا بكن مجزابير دمسنا من العالي حواتي صلاتي سيارستي أقداسنا صلات هونجيل يترستي حيلنا زبل عنا نجار كم تصخلو كابتخن قبر زقبنا نجار عش سنة خيلنا دوزة بلنا نجار تلو بعنا يكوننا نكون فتحون قادر لنا جمري عن قبر دلنا كاب قبر هاري تاينا ما صلات مخنياتو إذا عيزي أبعيه حواتي هاي وانجل عيو نحناكو حجي زوم شو ما قلنا نبلا تقلنا أنت هذي مسيلكم بزح بازي أدهر حاسمنا كستمتي خستاي متسن كستوي نقبر خستهم زي نقبر قال نخل عيناس نخل عينا وانجل مدحان كتب لكم الله هاجن لا لا عقمنا you can't إكزابير تراح يقبر دللو نإكزابير تعلقات راح يخاطوا دللو بملات نإكزابير منفس تراحيو كدر خكا دللو نإكزابير منفس تراح يخمر حكا دللو نإكزابير منفس يرت عزمت ስለዚህ ቃል ቅብጥሮት አይኮነን ከድል ዘሎ ማለት بتبعت بمردع منفس قدوس ينا متينا كمبر يل باولس زسدع زربا هي متصاناكم من يلو بمردع منفس قدوس اتقال كما تقولوا بمردع منفس قدوس ايو متيكم من برابحاتكم تايدا بزسدع زربا يمتصاناكم من يلو ስለዚህ ወንጌል ሞነ ነገር እንዲና ንፍትን እንዲና ቆይ ተባረኩ تفوتون كل شيء حجيجن ملأت حيلي يدلينا الحواتي دومينيت كجبر زخيل كجز زخيل حيلي إجزابير كم تزدليو جيرو تراح كجبر إجزابير راح يكون قوات عطر زخيل زي أقول قلت زحواتي إجزابير راح يبروموت كجبر زخيل نإجزابير منفس تراحيو نابريت فول كم تو زخيل ما منفس عملاق يبلناندي علىكم بر على النمبر جناب زنتايم دولدلو حيلي تقبلهم جبر هاريات معرف كلته أبزم عرف 4 تدرينا منفس ملوب لنا بيتروس عندنا خام تام يجرش عندنا خا حيل لمينو روتيني كونسيستنت زغون حيل اللي كانت تمال سلزنا بركات قصوا لي كنا مو معس جيزة خنا نركب لينا أو خليو جيزة إجزابير ردعنا سرعنا ردو خصينا ردونو عقمنا ردو كل ردو إجزابير رجونا شو قريب لنا أبونا كوي إجزابير أبو كوي 10 ساعات تزهيب كان عيب لكاني كم يجر كاتب زلوانا جيزيجن أبكر متزابير جن تنقبو خنقبرن زلنا أنت جيرنا زابير أمني حواتي سيرس مخانات راح يزود السق زابير هوارات سيرس نيرو كم زقبر كوي فلوتون حيلي هبنا بتبعت كنزارب هبنا مسلوس تابيت تاي تخونت بلنا تناوصت وبا يناوز ذا بيت إذا كونكريت كح خيتب لنا كناوصة تدليل حنا يناوصة جن نورم سراح يكونه نورم تمكر يكونه أبزحنا يمسحب قدس من وقت نيري أنا مجمع من فس قدس تقبلوا له أبتبيت تان دقيقي حاول لسان متي من وقت كويني قبل هارات معرف 10 شترينا أو لسن سلاس الناس اللي يخلوا تبيت مقدس عن دق قبلنا إكزابير بريزونس قالت كله يناوصي كم يجري إذا ناوز جن نعنق دفدحان أبزع الناوز أصل زبل نقب باللازيا أكوننا نبلدلنا نعنا جنين ناوز الناسك يبارا برنا ملخ مسكن كي قدمونا خلوزهم هاجر زيهم وانجل ننقر رحواتي يخون لنا رحواتي زابير دق فنان كابتو وشتاوي إذا عن توي بمسعات الحج إذا وشتاو كله نقبره زلنا نيت وانجل فري سلازي اتفرق نحفظ كأصال تزكيلنا زبل عينا خلو دوينا سلازي مين تنانس نقبر زب church بزح نقر نقبر activity ناي وانجيل فري سلازي وانجيل كأصال فرق خلونا الله مالتي dominant spirit تزيبلنا زيهم كنا عقناهم ورادو كنا عقمناهم أبي كين بتصح لهم كوي مزحق الزوج وزلوا قدم قدسات سبات قناعات سبات نزح الجزي بقن عنا زقربوه زوم سوازيهم جن evil سلزغونو كم على هنا كيافا سلزغونو evil سلزغونو
نزي حجزي يغيروا يلو كل ده يغيروا كل زي يغيروا حج سيرسي مالتي كم زي بسلام سلزم بورناسي بسجاهم برنا خليهم بمنفس جنب بسلام يوم برنانيا حج تقلس كأنهم سو ما يكونن قلسنا بزعامد حاني نفسات كدحنا اللون اتن منقص عملق تمدبا እግዚአብሔር ዝደልን ነፍሳት ክመጻለዋ ንሰናይ መን ይዘርየና ዝብላ ዘለዋ ነፍሳት ክመጻለዋ ከምቲ እግዚአብሔር ዝመደቦ ናይመን ትብዓት ግን የድል ሕጂ ናተይም ናትኩም እንቅናዕ ግን የድል አምላኽ መስገን መሰረትና ምንቅናዕ የድል የሎ ትብዓትና ክግንፍል ኣለዎ ከምኡ ተዘይኮና የፍሐኒ ሓደ ግዜ ዝደገልግሎ ኣነ ዋላ ከም አገልግል አህልኽ what I'm doing sometimes ታይድ ገብር ዘሎ ኸዋት ወንጌል ደንውጻ ይኹነልና ድሕዋተይ እግዚአብሔር እሙኒ ክብርና አምላኽና ይኹን እግዚአብሔር እሙኒ ኣብዚ ክጽልዩ ከለው ከመይ ይገብር እግዚአብሔር እዚ አጀንዳ ዝናቱ ስለዝኾነ እዚ ፕሮግራም ዝናቱ ስለዝኾነ ከመይ ገይሩ የማሓድሮ ይፈልጥ እዩ ብቕንዕና ቀሪቦም እዚ አንተ ገይር ተዘገርካ ናብ ንኾዶ ነስልጦ ነገር የለን ስለዚ ንባሮትካ بقالك بتبعات كزاربو حبهم محواي حمومات يخون تأمرتن تأمراتن يخون إلهم مسأليو تابيت تناوصت أملاح مسكن صلوت كم يقدر سمحاني حواتي بزعبا صلوت fervent spirit ويدما مو زبالة هيوت كلوكا صلوت مستحام كاي كابت presence موسى مالت نام مدرة بدا موسى سمعك زي تعامنا انت لنا حدرهم إذا أخي تعامكم ما خيت موتوا نجزابير كيس تمغركم ما خيت موتوا إجزابير برجس أبقالو يركبي مجمرات صولت كابقالي أنا نبجس زي إضافنا يكون كن الله حراي تتنقل عليه قالوا كل جزء مغنيات حوارات قال إجزابير تماهيرو من بتخكل يوم نابز مسئ مالي ስለዚህ ቃል እግዚአብሔር በትክክል ክንፈልጦን ክርዶን አለና ኣብ ጸሎት ይግን አምላኽ መስገን ተባት ዝመጻካ ኣብ ጸሎት ይግን ኃይሊ ዝግለጽ አምላኽ መስገን እዚ ተገሊጹ ንወንጌል ደው ክንብል ካብትና ሃና ውሽጣው ጉዳያትና አፐታይዘር ዝኾነ ነገራትና ወፂና ትቀንድ ነገር ክንጎየሉ እግዚአብሔር ደግፈን አሕዋቴ ጎይታ ይባረኽ ኣብ ሓደ እዞም ናይ دالاس ميشنري مثلني ثيولوجي بيت مرتي قدم كنمي ميبي 7-8 عامت بانك سايكوين بقى ديستروي كون كل نغرم فحفحيلو اب كسارام ساعتو انت غيرم حجتو مالك حمم نبرو بقى لو معلت زي كفيلكم كعصي يلوم كعصي كنوستينا تغزام سولوم ناينغو كلهم توم اغلغلتو نور ممحران تاكيو مصلي نيرو أجي انتهي لهم يمكن تصلي كقبروا دلوا ساعة أبكر مكزابير كتصلي خلو هذا زي فيليب زبال انتهي لتصلي سورس فيليب بايكونن هاري زبال انتهي لتصلي مزمور داويت معرف 5 تقسي شعات تقيسو مالتي انتهي أتبل دبلون دي تفيو وغزابير يلوم كلهم انسسا برهان عشاء اخران زلوا كابتن نات كاين مو كومي يدبل قال كامو كابن قرب شيت كاسي هبن اندو سليلو زوك بروفيسور كوي كنت انتاي كابي يخم صوت سلس عقلو مسصوو انت غزابير كلن كبتس ناتي انت بلنا الله كابن شت ابل كان قرب هبن يلو كومي لم داصلي يخلو حدا خابتم ابالاتهم نحرشا تكال دكستاي زنبرو كبتي كلت ماكينا زخونا كبتي شيطو حدا بيزنس كخفت غواي نيرو بتا معلتتيا نتن كبت شيطو انسي تا بيزنس لحسابات كسلطه كالت شعلبو اذا ገንዘብ زي نتا بيت እግዚአብሔር ከባخم ዘሎ ተረዲዎ ማለት ዳጎይ መጽዩ I don't know اذا سل ጠቅመኩም ትኾይኑሲ አነ ቢዝነስ ይሐሲበ ግን ክልተ ማኪና ዘአخላ ከብት ሸይጠ እዘን ገንዘብ ዚን وسدون تقمخم خنا يلو نتحالف مسحبو تقبل ابيلو نهارين تايلو هاريلو እግዚአብሔር ስነተን ከብት ሸይጡሲ ሰልይብና አይሎ አይገርማት ትግርህነቶም ሪኻ
ريخمو solution እግዚአብሔር ሲ solution ከምጽም ንቤቱ ከምዝሐሊ ማናጀር ንሱ ስለዝኾነ ኣማሓዳር ንሱ ስለዝኾነ ጎይታ ንሱ ስለዝኾነ ከመይ ጌርካ ተምጾ ንስኻ ትፈልጥ ኢሎም ከመይ ተንኪፋት እንመስልኩም እዚኦም መምሃራን ኣዝዮም ሊቃውንት እዮም ግን ኣብ እግዚአብሔር መወካል ግን ይፈልጡ ኣብ ኩሉ መገድኻ ንዑ ሕሰብ ንሱኻ እንተ ክገብሪ ኣካይድኻ ከዕንዕ ኢሉ ኣምላኽ መስከን ዞም ሳዚኦም ከምዚ ነይሮም በእንግሊሽ ታይሎማ sincere intercession is the key to God's intervention ቅንዕና ዘለዎ ግርህነት ዘለዎ ቅድሚ እግዚአብሔር ምጽላይሲ ናይ እግዚአብሔር ጣልቃ ምእታው ይመጽእ ሕጂ ንሕዋተይ ኣነ ከምኡ ብል ማለት ስርሐይ ፈልጦ እዩ ባይ ክዛረብ ድሓን ድኻሜ ፈልጦ እዩ እንታይ ገብር ፈልጥ እግዚአብሔር ኣቦይ ሞ ኣብዚ ማሕበር እዚ ጣልቃ ኣትዩ ሓፍ ተዘያቢልና እዛ መንግስቲ ጽባሕ ንጎቱ ሕጠና ኦረዳ አጀንዳ እንዘርግሑ እግዚአብሔር ግን ኡምኒ አሜን ንቤቱ ይሐሊ ኣማሓዳር ንሱ ከመይ ጌርና ንቅጽል ከመይ ጌርና ወንጌል ነስፍሖ ከመይ ጌሮም ነፍሳት ይመጹ እሱን ካብኡን ብኡን ንዑን ይሕዋት ሓንቲ ክንገብራ ዘለና ቅድሚ እግዚአብሔር ኮንሲስተንት ዝኾነ ምጽላይ የለና ይሕዋት ካብ እግዚአብሔር ዝኾነ ፓወር ክንቅበል የለና ይሕዋት ናብቲ ዳጠቅለልኩ ኸይደ እቶም ዛመኑ ኩሎም ሓንቲ ልብን ሓንቲ ነፍስን ነበሩ ብኩሉ ብርክ ነበሩ እምበር ሓደ እኳ ገንዘቡ ነዝናተይ ዝብል ኣይነበሮን ኢሎም ጥቅስ 33 እንታይሉ ሐዋርያት ከአይሉ በብዙሕ ኃይሊ ብዛዕባ ትንሣኤ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይመስክሩ ነበሩ ኣብ ኩሎም ካዚያ ፈትዋ እንደዚያ ጥቅስ ያ ኩሉ ሻኸማ ያደብለኩ እስከ ኣብ ኩሎም በሉ ባ ዓቢ ጸጋ ነበረ ብምንታይ ኃይሊም ወንጌል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ዘበስሩ ነይሮ እስከ በብዙሕ ኃይሊ ዛ ታርጌት ዚኣ ትታረመልና ኣምላኽ መስገን በብዙሕ ኃይሊ መንግስቲ ሒዘካ ገሌ ሒዘካ ካበይና ኃይሊ ይመጽ በይናይ ስልጣን ኢኻ ትገብሮ ደለኻ ኢሎም እዮም ክግረሙ ከምቲ ብኢየሱስ ተገረሙ ብሐዋርያት ተገረሙ ባይም ባኻትኩም ከዓ ክግረሙ ንሕም ከነደንቆም ኣይኮነን ተዘገድሰና ምድሓን እዩ ሓቀይዶ ተገሪሞም ኣይተገሪሞም ሰም ንዓነ ስኖት our business ዘገድሰና ግን ምድሓን እዩ ከምቲ ንሕና ዝድሓና ነፍሳት ክድሕና ኣሕዋተይ እግዚአብሔር ሱቆ ያጆን ማሕበሩ ተኺልዋ ደሎ ኮሰ አንበርታይ እንታይ ዳ አንገብር ካለ ስለዚህ እግዚአብሔር ነፍስ ወከፍና ዘቆምጦ ጸጋሎ አሜን ይናቃንቃና ደሕዋቴ ንናቃነቅስ ከሕዋቴ ምን ንቅናቅ ይኹነልና ወንጌል ጎይታና ኢየሱስ ክርስቶስ በኃይሊ ከነበስሮ ትፍረናቱ ምፍራይ ናቱ ሓደ ጊዜ ሕልፍ ዳበልካ ኸለኻ ኣለካ ኮት መልእኽቲ ትብሎ ድኽልኩ ኣይጠፋካን ኮይ ኢየሱስ ጎይታ እዩ አትሊስት ምባል ኣይተጠፋካን ንምንታይ ናዳደይ ንብላ we need daily power ኃይሊ የድልየና ኣሕዋት ሐዋርያት በብዙሕ ኃይሊ ወንጌል ኤክስተንድ ገይሮም ኣሕዋት ኣምላኽ መስገን ስለዚ ኣብ ካናዳ ወንጌል ክጠፍእ ዘይኮነ ክደምቕ እዩ አሜን እግዚአብሔር እሙን እዩ ኣምላኽ መስገን ዛ ማሕበር ዚኣ ቀሚጥዋ ደሎ ብርሃንን ጨውን ገይረኻ በቐመጣ ወንጌል ብባህሪ ኣይክልከልኒ እግዚአብሔር ከም ጨንቆ ይሰብ ኣገልግሎን ይብለና መጽሐፍ ቅዱስ ብመንፈስ እዩ ዝግልገል ከም ኣቕሓ ክብሪ ግን ዓና ንበዓል ቤት እንጠቅም ሰናይ ግብሪ ዝተዳለና ካባኮና ወንጌል ኣይክልከልኒ ኣሕዋተይ ብብዙሕ ኃይሊ ከመይ ገይሩ እዩ ክገብሮ ንሱ ጴጥሮስን ዮሐንስን ኮዛረብ ሁሉ ዘለና የብልናን ኢሎም ዘለና ኮ የብልናን ናባና ጠምት ዘለና ይብልናን ግን አንተ ነገር ክነግረካ ከም አይልና ሱ እንኮሶም ቋንቋን ኮሳ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ አግበር ተንስ ከም አይልና ተዚህ ተንስ ይኸ ይሳብትህም አይምልኮት ናይ እግዚአብሔር ኃይል ግን አትዩ አተሲው አምላኽ መስከ ስለዚህ ተስዎ ኃጢአት አይገበሩ ኃይልና እግዚአብሔር ሶም ግን ተዓዚዞም አምላኽ መስከን ናይ እግዚአብሔር ኃይል ይተወና ክብርና አምላኽ ነውን እስከ ትብዓት አለውና ሐዋቴ አይን ፍራሃዮ ዝይታት ወንጌል ንገር እግዚአብሔር ተደሊወኻ አፐታይዘር ይጠቀመሉ አሜን ይጠቀመሉ ከም ዝደለ ገይሩ
ወንጌል ተአምራት ብምግባር ጥራሕ አይኮነን ዝስበክ አይ ነው ተአምራት ከአይድልዩ ንምልክት ስለዝኾነ አምላኽ መስገን ስለዚህ ሓደ ግዜ እግዚአብሔር ክነቃንቕ ከሎሲ ንፈልጣ ኢና እዝራ ምዕራፍ ሓደ ንፈልጣ ኢና ንጉስ ቂሮስ ትፈልጦ ይኹንሽ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኢልዎ ከምቲ አፍቃል ከም ዝብልና ከምቲ ኤርሚያስ ኣብ ቃሉ ዝነገሮ ምዕራፍ 29 ኣብ 7 ዓመቶም ኣብ ትምዱብ ግዚኦም ነቲ ጽቡቕ ቃለይ ክፍጽመሎም እየ ዝበለ ቃል ምእንቲ ክፍጸም ንመንፈስ ቂሮስ እግዚአብሔር ኣተንሲዎ መንፈስ ቂሮስ ንፈልጦ ኢና ፐርሺያ ፋርስ ኢራን ማለት ኢራን ሲ ንይሁዳስ ቤት መቅደስ ክሰርሐላ ከምኡ ኮይ ድብለና ከማንዳ ከንብብ አንዶ ደሃን ንጉስ ኒቂሮስ ንጉስ ፋርስ ኣብ መጀመርታ ዓመቱ ራፍ ሓደ ጥቅስ ሓደ እዝራ እቲ በአፍ ኤርሚያስ ተነግረ ቃል እግዚአብሔር ምን ትፍጽም ቃል እግዚአብሔር ኣብ 29 ኣለኩም ጽቡቕ ቃለይ ክፍጽመሎም ድሕሪ 7 ዓመት ዝበለ ምን ትፍጽም እግዚአብሔር ንመንግስቱ ድማ በቃል ጽሕፈትን ከምዚ ኢሉ አወጀ ኒቂሮስ ንጉስ ፋርስ ከምዚ ይብል እግዚአብሔር አምላኽ ሰማይ ኩላ መንግስታት ምድሪ ሃበኒ ንሱኻ ኣብታ ይሁዳ ዘላ ኢየሩሳሌም ቤት ክሰርሐሉ አዘዘኒ ወባባ ይዝዝ እግዚአብሔር እግዚአብሔር አምላኽ መስገን ከመይ ገይሩ ይዝዝ ንዑጭ ነቆ ንሕና ሓንቲ ገጹ ምድላይ አምላኽ መስገን ንዑ ምድላይ በትንዑ ዝመቸኦ ገይሩ መፍትሕ ክገብር ምድላይ እዩ ስራሕና አምላኽ መስገን እምበር ዞም ሰባት እዚኦም መንፈስ ቅዱስ ምስተመልአ መቸም ዝተማልኣኻዮ ትፈልጡ ኢኹም መንፈስ ቅዱስ ምስመሉ ዞም ሰባት እዚኦም እንታይ እዮም ገይሮም ብሓይሊ ብብዙሕ ሓይሊ መንፈስ ወንጌል ክነግሩ ጀሚሮም ቁጥዓ ተመሊእኻ ገለ ክፉእ ትገብር ቅናት ተመሊእኻ ከምኡ ብለና መጽሓፍ ቅዱስ ከምኡ ኣሎ ብብዙሕ ነዶር ብለና ሕንፍሽፍሽ ኣቶም ብለና ንምሳሌ ምዕግርጋር they filled with confusion ብለና ኣብ ሰብኣቴና ድሕሪና ጳውሎስ ወንጌል ምስ ሰበኾም ሕንፍሽፍሽ ኣቶም they filled with full of confusion ብለና እዚኦም ሰባት እዚኦም እንታይም ክገብሩ ጌጋታት እዮም ክገብሩ ማለት ቅናት ክመላእካ ከሎ ንምሳሌ እዚኦም ሃና ቀያፋ ቅናት ምስ መሎም ኮይም ክትጻረፉ ጀሚሮም መንፈስ ምስ መላእካ ከዓ ቃል ወንጌል ትነግር አምላኽ መስገን ስለዚህ እንታይ ዝመልአና ዘሎ ዘመን እዚ ትቀንዲ ነገር ማለት ዋላ ዘይደለናዮ ኣሕዋተይ ብጣዕሚ ክንጥንቀቀሉ ኣለና ኩሉ ግዜ ብመንፈስ ተዘይመሊእና ካልእ ክመልአና ኣብ ኣፍ ደገ እዩ ዘሎ ስለዚህ አምላኽ መስገን በዚ መንፈስ እዚ ምትንሳእ ይኹነልና ዘካርያስ ምዕራፍ 4 ተሪና ዘሩባቤል ንቤት እግዚአብሔር ክሰርሓ ምጀመራ ምስ ካህናት ኢያሱ ኮይኑ ምስቶም ካልኦት ህዝቢ ኮይኑ ደኺሙ በቃ ቤት እግዚአብሔር ከመይ ገይረ ክሰርሓ በቃ ገና በቃ አይካልኒ ወንጌል ናይዛ ማሕበር እዚኣ ትቀንድ መትከላ ክነሱ ናይዛ ማሕበር ጥራሕ ደይኮነ ናይታ ግሎባል ዝኾነት ቤተክርስትያን ኣድማሳዊ ዝኾነት ቤተክርስትያን ቀንዲ ስራሕ ክነሱ ክሳዕ ዘይከኣለሉ ግዜ ኢና በፅሕና ዘለና ከመይ ከቢድ ምዃኑ ኣሕዋት ግን ብመንፈስን ብሓይልን እምበር ብሓይልን ብክእለትን ኣይኮነን ኢሉ ብጸጋይ ብመንፈስ ኢሉ አምላኽ መስገን እግዚአብሔር እታ ቤት እግዚአብሔር ጀሚርካ ኢኻ ዘሩባቤል ኣእዳውካ ከዓ ክውዳእን ኢሉ አምላኽ መስገን ጀሚርካ ዶ ኣይትበል ከመይ ገይረ ክቕፅሎ ይከኣልዩ ኣይከኣልን ኢልካ ይትጠራጠር ዘጀመርኩኻ ኣነ ዘፈጽመካ ኣነ ኢሉ አምላኽ መስገን እግዚአብሔር ክርስትና ጀሚርናይ ማዓይቲ ገይሩ ዶ ኣቢልናይ ከወዳእናይ ከወዳእና ከለኻ ብዓወት ብብዙሕ ፍረ እስከ ብብዙሕ ፍረ በሎ ኣሕዋተይ ብብዙሕ ፍረ ፍረ እንተዘይብልና ደኣ ክርስትና መቐረት ኮይብሉን ኣሕዋተይ ተዘይብልካ መቐረት ይብሉ ባህሊ ከይኮነና ብጣዕሚ ክንጥንቀቐሉ ይግባአና ኣሕዋተይ አምላኽ መስገን ስለዚህ ጳውሎስ እንታይ ኢሉ መሲልኩም ኣብ ኤፌሶን ክዛረብ ከሎ ያ ኤፌሶን ምዕራፍ 9 ጥቅስ 6 ጳውሎስ መጠንቀቕታ ተዋሂቦ ወንጌል ተዘይሰበኽኩ ወይለይ ዝበለሰብ ወንጌል ክሰብኽ ብግዲ ተዋሂብን ዝበለሰብ ወይለይ ኮይሉ እንታይ ኢሉ ሽዕ መሲልኩም ኣብ ኤፌሶን ምንታይ እውን ኣፈይ ምስ ከፈትኩስ
ነቲ ምስጢር ወንጌል ብትብዓት ክነግር ቃል ክወሃበኒ ብዛዕቡ ብመቁዕ ተኣሰርኩሉ ኸሞ ከምዚ ብግባእ ኮይነ ንምዝራብ ብኡ ክተብዕ ጳውሎስ ይድብል ኣሎ ጸልዩ ኢለይ ንሕና እኮ ሓደ ግዜ ናይ ጳውሎስ እኮ ከምዞም ቅዱሳን ኢሎም ዝፍለዩ ካባና ዝፍለዩ ምሻሉ ኣብ ትኹርናዕ ተቐምጦም ምሳና ዘይንውሑሶም ከምኦም እኮ እዮም ዘዮም ከምኡ ኣእሙረና ኣይተሓዙለይ ማለት ከምኡ ይድሰኣል ጳውሎስ ዝኸደ ህይወት ንኸደ ይመስለናን ኣይመስለናን ይከኣል ግን ኣሕዋተይ ዘኺደካ ጸጋ ኣምላኽ እዩ ጳውሎስ እኮ ምዝ ኩሉ ዓቕሚ እንታይ ኢሉ ነቲ ወንጌል ከም ዝግባኣኒ ኮይነ ንምዝራቡ ጓንፎ ኣብ መንጎስ ምትዕንቓፍ ከየጓንፎ ናይ ህይወት ምድኻም ከየጓንፎ ወንጌል ከም ዘለዎ ክቕፅል ከምቲ ዝጀመሮ ከምኡ ኮይኑ ክቕፅሎ ትብዓት ክወሃበኒ ጸልዩ ኢለይ ኢልዎም ገርሚ ንሕና ክንደይ ክንብል ዘይግባር ውይና ክንብል ዘለና ኣሕዋተይ ጽቡቓውያት ማለት እዩ እግዚኣብሔር ትብዓት ይምላኣና ኣሜን ወንጌል ከም ዝግባእ ጌርና ክንዛረቦ ክንነግሮ ከምዚ ኻኢልና ጳውሎስ ምዕራፍ 19:8 ግብረ ሐዋርያት ምዕራፍ 19 ኣብ ቤት ጸሎት ኣትዩ ጳውሎስ እዩ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ እናነገሮም እናረዶም 3 ወርሕ ብትብዓት የዘራርቦም ነበረ ግብረ ሐዋርያት 28:31 ከመይ ጌራ ትውድብ ጳውሎስ እንታይ ትብል ጳውሎስ ከመይ ጌር ወዲዎ እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 28:31 ናይ መጨረሻ ጥቕስ እያ ራእይዋ ናይ መጨረሻ ጥቕስ እያ እንታይ ትብል ከይተኸልከለኻ መንግስቲ ኣምላኽ ክኸፈትዋ እሞ ምሳይ ኣንብብዋ እዚኣ ብቻኹም ክሳዕ ትንፋስ ውፅእ ትብል ጡረታ ዝበሃል የለን ሓደ ጊዜ ሪኮግናይዝ ክትገብሮም ነቶም ዓበይቲ ኣገልገልቲ ገለገለ ትገብረሎም እንዲኻ ትሽልሞም ብዙሕ ነገር ትገብረሎም ጡረታ ዝበሃል ግን የለን ከይተኸልከለኻ መንግስቲ ኣምላኽ ብብዙሕ ትብዓት እናሰበኸ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይምህር ነበረ ከይተኸልከለ ብብዙሕ ትብዓት ጳውሎስ ግን እንታይ ብል ነይሩ ባዕሉ ጽሊ ንሕዋቱ ጸልዩ ኢለ ይብሎም ነቶም ዝመሃሮም ነቶም ናብ ወንጌል ዘምጾም ጸልዩ ኢለ ይበጃኹ ኣነ ከም ዝግባእ ገይረ ብትብዓት ወንጌል ክዛረብ ጸልዩ ኢለ ጳውሎስ ኣነ ኻ ጸልዩ ኢለ ይብለኩም ኣለኹ እዞም ኣሕዋተይ ኩልና ንጻላለ ንጸሊ ይትሕቶ ጳውሎስ ከምኡ ሃበለ ትኽክል መልእኽቲ ዘለዎ ሰብ ጎይታ ዝተገልጸሉ ሰብ ርእሱ ዝወፈየ ሰብ መጠን ዘይብሉ ጸሎት ዝጽሊ ሰብ ጥቕሲ ከምኡ እዩ ዝብለና መጠን ዘይብሉ ዝጽሊ ዝነበረ ጳውሎስ መጠን ዘይብሉ እንታይ ማለት እዩ መጠን ዘይብሉ ዘይንቡር ኣታ ሰብ ኣይድቀስ እንዲ ኣይዕርፍኒ ዝብል ማለት ኣይደክምኒ ክሳዕ ትብሎ ዘገርም ጸሎት ምስ እግዚኣብሔር ኢንቲሜሲ ዝነበሮ ሰብ እንታይ ይብል ጸልዩ ኢለይ ይብል ኣሎ ክንደይና ኢላ ንሕና ጸሎት ዘየለየና ኣሕዋተይ ንሓድሕና ምጽላይ ንርእስኻ ምጽላይ ኣብ ቤትካ ኣብ ጉባኤ ብሓባር ምጽላይ ክንደይ የድልየና ኣሕዋተይ ስለዚ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 1:5 እንታይ ይብለና ኣባኻትኩም ምእንታኹምን ከመይ ከም ዝነበርና ከምቲ ትፈልጥዎ ወንጌልና ኢልዎ ብሓይልን ብመንፈስ ቅዱስን ብብዙሕ ምርዳእ እንዳ እምበር ብቓል ጥራይ ኣይመጸኩምን ውይ ወንጌልና ክስእሎ ከሎ 35 ዓመት ዲገለ ምስ ረኣዮሲ ወንጌልናሲ ስኺሉ ይኮነ ንኸይድ ነይሩ ሓይሊ የድልዮ ነይሩ ምርዳእ የድልዮ ነይሩ ይብል ኣሎ እሞ ወንጌል ብሓይሊ ክስበኽ እግዚአብሔር ጸጉ የብዛሓልና አምላኽ መስገን ከይተኸልከልና ኩነታት ከይከልከለና መንግስት ክሳዕ ዘይከልከለና ኩነታት ከልኪልና ኣለሞ ከይተኸልከልና እንታይ ማለት መንግስት ተኸልከለና ወንኽልከል ኣይኮንናን ብርግጽ ክንክልከል ኣይግባአናኒ ግን ካለ ሓይሊ ከይመፀ እዞም ንእሽተይ ሓደ ጊዜ ናይ ቆልዑ ተኽሲ ትፈልጡ ኢኹምሽ ከምዚ ገለ ጋጣም ስለ ዝርያ ከምዚ ኣሎምሽ ربي لو قتل ما نتوم وتعدر سوي اللي زقتلهم قال الجاينت مسمى تقول وحط أبله كم عينه أقاط أميري إمبر يتصعد حراية بالله تازيات نايقول تصعد كي تقولني رئيه يا مالك حجتهم وتعدر يوم تأمن هذا حيلنا
تزي تعتقنا جاينت خمسي أي كترفن كم تخلبي نتي بوليس زلي ودول سب تخطلو نايميتين قلن كيلومترات تخطلو مكرا خطلنا مفرح يكونن كنا خي كابتن عالم زلو سكب زلو مسانا زلو يبرتعي مو سعيركم ما يخم لنا على أملاخ مسكن مسانا زلو يبرتع زيابير نو بروجرام قبل مساحين مساحاتكم من أملاخ مسكن بصرحو زي جاجا قويتا أموني سلازي كم زبلنا له متشرشة تيميتوس باولوس نتيميتوس تايلو بزي مخنيات زي أملاخسي منفس حيلن فقرن قصعاتن بر منفس فرحات أحبنان مو نتبنبار إيدي أباخا زلو هو أملاخ تعدسو أذكرك الله ويلو نمنتاي بابلو كان نمنتاي بلو أجهم با تقصي شو مانته دقي ميلوش بحيل أملاخ من أنت وانجل مساي مكرات سجابن بر أبز حجي بحيل أملاخ وانجل دانا جركا أتبلا تخبرها كله بحيل أملاخ وانجل دانا جركا مساي كون كام مكرات سجاب وانجل كنا جر كلها مكرات سلولة بمسكر قويتا ويس باي بوسر تايتور هاي تحفر مساي بولو حبيرنا حلولينا دقيم سكبولو بحيل أملاخ من أنت وانجل مكرات عن تسجبن بر بمسكر قويتاس أين حفرنينا بوانجل أين حفرنينا آمين زيابير سعري ببزح حيلي زي ما حبر زي وانجل كنجر زيابير كرداي حانتس نجبرا صلات قص زيابير ندليو عزوتيرنا ندليو زيابير كا حيلي قعتقناي فره زجرن فره خمسالناي نايك زيابير فره زجرمي نهواراتكو كسح زجور مومي جح جحيلو زيابير معست بومبا خفتو نحنا لب مدلاو يدلي امبر እግዚአብሔር ዝድሕና ነፍሳት መሊአን ዘሎ ይደለን ይዘሎ በአይን ባኻትኩም ክንገር ባይ ዘ ወይ አብ ሰማይ ዘይንገብሮ መላእክት ዝብህግዎ ፕሪሽስ ነገር ወንጌል መንጋሪ አብ ሰማይ ንገብር አይን ረኽባኔና እዚያ መላእክት እኮ እዮም ዝብህግዎ ነዚ ወንጌል እዚ አብ ሰማይ አይን ገብሮን ኢናሞ በወንጌል ሓፍርን የበሎ አምላኽ መስገን ጎይታ ይባረኽ እግዚአብሔር ካ ክረዳናይ ክንጽልይና ጎይታ ባረኽኩም كدويلنا خنصلينا أملاخ بونجيل يحفرنا نبل نجزابير منفس يمسعنا آمين كميلنا خنصلي كوا تزيفلوت كو جزابير دقفنا خنولينا أبو يجزابير كمي جرنا هنا وانجيل كنسفح كمي جرنا هنا نفسات كنمسن كمي جرنا هنا نزنا جرز كون النت نقبره حيلي لنا لون بالحواتي حيلي لنا لون بالحواتي እግዚአብሔር ደግፈና እግዚአብሔር አምላኽ ያቦይ ኻንስኻ እግዚአብሔር አምላኽ በሓደ ኮኻል ኣብ ትሕቲ ሰማይ ዝተዋሃበ ስም የለንሞ ንስኻ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ኢሞ ብዛዕባ ዝቃል እዚ ትም ክንብል ከመይ ገይሩ ይኾነልና ግናኻ ሓይሊ የድልየና ኣሎ እግዚአብሔር እናደለና ሓይሊ የድልየና ኣሎ እግዚአብሔር ኣይከኣልናን ኣለና ብሓይሊ ወንጌልካ ክንነግር ብብዙሕ ሓይሊ ወንጌልካ ክንነግር እግዚአብሔር ደግፈና ትምህርትን ተአምራትን ይሁን ኢትካይ ዘርግሐ በኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር አምላኼ ዛቤት እዚያ ትናወጽ በመንፈስካ ምንዋጽ ይሁን በመንፈስካ ምንዋጽ ይሁን በመንፈስካ ምንዋጽ ይሁን በመንፈስካ ምንዋጽ ይሁን በመንፈስካ እግዚአብሔር አምላኼ አበራብረና ኮታ ለመንፈስና حدث እግዚአብሔር አምላኼ هاليلويا بوانجيل يحافر بوانجيل يحافر كزار ملوية
نخلو يسوع كم زمتلو وانجيل اي حافرين اي حافرين عند نغري حواتي عند نغري في وتنا እግዚአብሔር ደግፈን በሉ حواتي ካሊ ይትረፈና ካሊ ይጽናሐልና ወላ መጀመሪያ ነገር ይሞ እግዚአብሔር ደግፈና መጀመሪያ ነገር ከይገብርና ካለ ሳልሳይ ነገር ክንገብር እግዚአብሔር ከይንህወ እግዚአብሔር አምላክ ይደግፈና ወንጌል ካባ ኃይል በብዙ ኃይል ክንሰብኮ ببزع حيل كنسبكو እግዚአብሔር አምላኬ ببزع مردا كنسبكو እግዚአብሔር አምላኬ تبعت كايملانا እግዚአብሔር بوانجيل يحافر بوانجيل يحافرين كزار بلوي نخلو يسوع كم زمتلو لا يحافرين اي حافرين زابير دقفنا بونجيل يحافرني زابير دقفنا ولو حواتي بحد دمص خوينا كن زابير نقرب ذا ساعه زيا زابير نقنا بيسوس منفس يملانا بيسوس كريستوس منفس يملانا بيسوس كريستوس بونجيل يحافرين بوانجيل يحافرين كزار بلوي نخلو يسوع كم زمتلو بوانجيل يحافرين يحافرين بوانجيل يحافرين بوانجيل يحافرين كزار بلوي نخلو يسوع كم زمتلو وانجيل يحافرين يحافرين يناقفنالو اكزامير تبقو بزيحو يناقفنالو اكزامير لوحاتو بزيحو عبرختي بوتا يملالسنا محدر منفس قدون كوين لو محدرنا عبرختي بوتا نكزابير منفس يملالسنا محدر منفس قدون كوين لو محدرنا ندنلو يلن نحفرلو يلن قلو عاتب دابي مخانا نئمن ندنلو يلن نحفرلو يلن أمباسادر يسوس مخانا نئم تنحنا نملغو أملاخيكو أملاك كل مدريو تنحنا نملغو أملاخيكو كل مدريو نكزابير منفس عواتي يدقفنا نصلح عواتي اكزابير كردانا بحدا منفس كوينا زابير دقفنا نبل زبل عنا حيل بيسوس يمودا نزو انجيل زي كونفرونت هنغبرو حجنا كنوات عواتي نصلعي كن كونفرونت هنغبرو نجنبرنا كم عرخت روك زابير دو كبلنا زابير هاليلويا
هللويا هللويا تنحنا نملغو أملاككو أملاك كل مدريو تنحنا نملغو أملاككو أملاك سماي مدريو تنحنا نملغو أملاككو أملاك كل مدريو تنحنا نملغو أملاككو أملاك كل مدريو لمسخن كيري لا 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 آمين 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 هللويا أبرغتي بوتا يملا لسنا أبرغتي بوتا يملا لسنا تنحنا نملغو أملاككو أملاك كل مدريو تنحنا نملغو أملاككو أملاك سماي مدريو أب حيلنا كلتنا نوكل نقول لحواتي نتصلي نكزابير منفس يتونا بيجري أتوني على العلن نبل أملاك مسكن نكزابير منفس نكزابير منفس نكزابير منفس هللويا كتفويهم زبلونا تنملغو أملاكي أبي مسكديو يناقي فنالو إكزابير محرتو بزيحو يناقي فنالو إكزابير لوهاتو بزحو أبرختي بوتا يملال سنا محضر منفس قدوس كوين اللو محضرنا ندنلو يلن نحفرلو يلن كلو عاد دبدبي مخانا نئمن إني ديسكتت عيدنا خنصلينا أنا إكزابير منفسينا على قناعواتي من نغناع يخون بيسوس كريستوس من نغناع يخون بيسوس كريستوس إكزابير منفس تمرتن تعمراتن كخون نبارت كادما قالكا بتبعت كزاربو هبوم كم زبل قالكا إكزابير هبنا إلا نصلي لنا إكزابير أملاخي دقفنا بيسوس كريستوس دقفنا بيسوس كريستوس بيسوس كريستوس مادا ماغادو دي لدبوس هللويا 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 بيسوس كريستوس بيسوس كريستوس نصلي لنا كل زحزنا حيل تعلمات بسلطان بيسوس نفرسو لنا بنازريتا بيسوس نفرسو لنا زحزنا زبل عقمار رسي عن بتعطو صلنا بيسوس كريستوس بيسوس كريستوس بيسوس كريستوس هللويا امنتالوني هللويا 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 هللويا
እግዚአብሔር እሙን እዩ እግዚአብሔር እሙን እዩ ሕዋተይ ከም ትቃሉ ንኣምላኽ ምእዛዝ ዘይሓይስ ንዓኻትኩም ከም ዝበለ ንኣምላኽ ብምእዛዝ ይሕሸና ሕዋተይ ግና ሓይሊ የድልየና ኣሎ ሓይሊ የድልየና ኣሎ በኢየሱስ ክርስቶስ ስም ሓይሊ የድልየና ኣሎ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ እምነት አለን አሜን በዚህ መዝሙር ዝኸነ ሸብሽቢና ሓንሳ አምላኽ መስገን እምነት አለኒ እምነት አለኒ ኣብቲ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብቲ ሁሉ ዝኽእል ኣብቲ ሁሉ ዝኽእል ከምቲ ኣብ ግብሪ ሐዋርያት ዝተገልጸ ሓይሊ እግዚአብሔር ንወንጌል ካባ ሓይሊ እንደፎ ከም ማሕበር ንጽልለና እግዚአብሔር ካብ ጊዜያዊ ነገር ወፂና እግዚአብሔር ነቲ ቀንዲ ነገር ክንሕዝ ሃሌሉያ ኣብቲ ሁሉ ዝፈልጥ ናይ እግዚአብሔር መንፈስ ሃሌሉያ ሃሌሉያ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር ኣመንዳይ እግዚአብሔር ከም ሓያል ጅግና ምሳኻ እዩ ሓወይ ሓብተይ እግዚአብሔር ክረዳክምን እዩ እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ እስከንዳ ሸብሸብና ሕዋተይ እግዚአብሔር እሙን እዩ ኣብቲ ሁሉ ዝኽእል ኣብቲ ሁሉ ዝፈልጥ ኣብቲ ሁሉ ዝኽእል ኣብቲ ሁሉ እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ ኣብቲ ሁሉ ዝኽእል ኣብቲ ሁሉ ዝፈልጥ ኣብቲ ሁሉ ዝፈልጥ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር ኣመንዳይ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር ተሓያል ዘይ ተሓያል ኣሎ ምሳይ እቲ ጀግና ኣሎ ምሳይ ተሓያል ኣሎ ምሳይ እቲ ጀግና ኣሎ ምሳይ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር ኣመንዳይ ናይ እግዚአብሔር መንፈስ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር እምነት እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ እምነት አለኒ ኣብቲ ሁሉ ዝኽእል ኣብቲ ሁሉ ዝፈልጥ ኣብቲ ሁሉ ዝፈልጥ ኣመንዳይ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር ኣመንዳይ ኣመንዳይ ዝፈርህ ኣመንዳይ ኣመንዳይ ዝሽበር كتاعي عدل اللعبة እግዚአብሔር እሙን ሕዋተይ እሙን እዩ ቃል ዝዘግሃሉ ጋር ጎይታይ
ما أنت خدكو بخو عيفري أني وزلو مساك غري أملا غباي من يوزخل كلو عملا غيزبلو بعلو تازيم اللو زنيو مسيلو عاسي وزبل إلى تتفقو سواي قبل سواي تقبلكو بيزيقو عملا تقبلكو بيزيقو عملا الله الله استعملكو الله الله استعملكو الله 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 استعملكو الله الله تعبير الله الله استعملكو الله I couldn't win you I couldn't win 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 you I couldn't win I couldn't win you I couldn't Allah Allah زعملكوا Allah Allah زعملكوا Allah I couldn't win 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 you I couldn't win I couldn't win you I couldn't win Come and die Symphony Come and die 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 It's a حياة علو مساي بتبرتو علو مساي حياة علو مساي بتبرتو علو مساي Come and die Symphony Come and die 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብሓቂ ኣምላኽና ዓብን ሓያልን እዩ መልእኽቱ ከዓ ከምኡ እዩ ወንጌል ሓይለ ኣምላኽ ንምድሓን እዩ ተባሂሉ ተጻሒፉሉ ኣሕዋት ስሙ ይባረኽ እግዚአብሔር ምሳና እዩ እግዚአብሔር ምሳና እዩ እግዚአብሔር ምሳና ካብ ኮነኸ መን እዩ ዝቃወመና ተባሂሉ ኣሎ ስሙ ይባረኽ ሃሌሉያ እስኪ በዚ መንፈስ እዚ ኮይና ኣሕዋተይ ወዲና ኢና ግን እስኪ እዳውና ልዒልና ሕጂ ሓደ ጸሎት ክንጽሊ ኢና ሎማዓንቲ ካብ ዝተምሃርናዮ እቲ ቁም ነገር እቲ ቀንዲ እቲ ማእከል ናይ ተልእኾና ወንጌል ምዝራብ ኢልና ኣለና ከምኡ ተማሂርና ኣለና ጸሊና ኸ ኣለና ኣምላኽ ብሓይሉ ኸዕጥቐና እስኪ ሓደ ጸሎት ክንጽሊ ኢና ኣሕዋተይ ሎማዓንቲ ኣሉ ክንብላ ዘይንኽእል ተኣምራት ተገይራ እያ ኢሎም እቶም ሊቃውንትን ካህናትን እስኪ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ማሕበራቱ ከምኡውን ኣብዚ ማሕበር እዚ እስኪ ኣሉ ክትበሃል ዘይትከኣል ተኣምራት ክገብር ክንጸሊ ኢና ምድሓን ናቱ እዩ ኣሕዋተይ እግዚአብሔር ቅልጽሙ ኸኣ ብርቱዕ እዩ ኣፔታይዘር ኢልና ሓውና ማይክ እስኪ ከምኡ ዝኾነ ነገር እግዚአብሔር ክገብረልና ክንጸሊ ኢና ክብሪ ንስሙ ይኹን እግዚአብሔር ይኽእል እዩ
እግዚአብሔር ይኽእል እዩ ወዚ ስምዚ ጥዕና ሂቡ እዩ እዚ ስምዚ ከምዚ ዝበለ ተኣምራት ገይሩ እዩ ነዚ ሞ ከመይ ጌርና አሉ እንብሎ ክሳዕ ዝብሉ ሰባት እግዚአብሔር ተኣምራት ክገብር እስኪ ክንጸልይና ሃሌሉያ ወአምላኽ ሓያሊኻ እግዚአብሔር ቅልጽምካ እግዚአብሔር ዘርግሕ ወአምላኽ ጽልሎ ኣነና ሓዋተይን ተሓባቢርና ንጸልለና በሰዓት ቅልጽምካ ዘርግሕ እግዚአብሔር ቅልጽምካ ዘርግሕ እግዚአብሔር ወአምላኽ ምንጋፍን ምድሓን ንግበር ከምኡ እንዲ ስምካ እግዚአብሔር አምላኽ ስምካ መናገፍ እዩ بسم قويتانا يسوس كريستوس እግዚአብሔር አምላኽ ከምዚ ነገር ክኾን ንጸልለና ወአምላኽ ይጸልልዎ መንፈስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንስኻ ከምኡ ክትገብር ይጸልልዎ እግዚአብሔር ቅዱስ አምላኽ ይጸልልዎ ሰባት እስኪ በዚ ክድነቁ በዛ አምላኽ እዚ በት ወንጌሉ ክድነቁ ከምዚ ምስኮነ ድማ እስኪ ሃሌሉያ ወንጌል አምላኽ በኃይሊ ክሰፍሕ አሕዋተይ በኃይሊ ክትብል እንከለናስ ከተማ ምልእቲ ክትግምጠል ማለትና ኢና እስኪ እግዚአብሔር ከምኡ ይግበረልና ወአምላኽ ንልምነካ ኣለና ቶም ኣብ ጸልማት ዘለዉ ኣብ ድነሞት ዘለዉ ዝተደናገሩ ዝጠፍኦም መንገዲ ዝጠፍኦም እግዚአብሔር አምላኽ ወንጌል መንግስቲ አምላኽ ክሰምዑ መንፈስ እግዚአብሔር ንልቦም ክትከፍቶ እጸልለኹ መንፈስ ቅዱስ ልብ ሰባት ክፈት በዛ ምሸት እዚኣ أبزا ختما زي أزنوبرو سبات እግዚአብሔር ልቦም ይከፈት ንዑ ይኻቅምካና እግዚአብሔር ልቡ ብዙሓት በዛ ምሸት እዚ አይከፈት ወአምላኽ ድቃስ ይስአኑ እቲ ድቃሶም እግዚአብሔር በወንጌል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጣይ ክሆነሎ መጸልለኹ ሞይታ ይጸልለኹ እግዚአብሔር አምላኽ ኩሎም እግዚአብሔር በመንገድ ዝኸዱ ዘለው ዝጎዩ ዘለው እግዚአብሔር መወዳእቶም ዘይፈልጡ ዘለው አጸልማት ዘለው እግዚአብሔር ህዝብ ንጸልየሎ ማለት ወገናትና ህዝብና ንጸልለና እግዚአብሔር አብዛ ከተማ ዘለው እግዚአብሔር መሳፍንት ንጸልየሎ ማለና ወአምላኽ አብዛ ከተማ ዚኣ ዘለው ዓበይትና አሽቱ አረገውትን እግዚአብሔር ህፃውንት በስም ኢየሱስ ክርስቶስ ንጸልየሎ ማለና ቃል እግዚአብሔር ኣብ ልቦም ይንገስ በዛ ሰዓት እዚኣ ቃል አምላኽ ኣብ ልቦም ይእቶ በዛ ሰዓት እዚኣ ስም ኢየሱስ ክርስቶስ ኣብ ልቦም ኃይል ይርከብ እግዚአብሔር አምላኽ ቦታ ክረክብ ይጸልሎ ስሙ ይባረክ እግዚአብሔር አምላኽና ሓያል ይሕዋቴ ወንጌል በባዕሉ ኃይል ትእምርቲ ይሃልዎ አይሃልዎ ይወሰኮ አይወሰኮ the gospel is sufficient حواتي ሙሉእ ወንጌል ንሕና ጎደሎ ወንጌል አይኮንና ንሰብኽ ሙሉእ ወንጌል ኢና ንሰብኽ እቲ ሙሉእ ዝገብሮ ድማ እቲ ሙሉእ አምላኽ ምስኡ ምስተዋቃሉ ስለዘሎ ስለዚ ቃል አምላኽ እንተ ተዘሪቡ ጥራይ ንሱ ሙሉእ ወንጌል ክብር ንስሙ ይኹን እግዚአብሔር ግን ከአ ምድሓኑ ከአ ብዝተፈላለየ ነገር ስለዝገብር አምላኽ ከአኒ በኃይልን ብዙሕ ትእምርትን ተአምራትን ከሰንዮ ከአኒ እዚኻ ኩሉ ሰዓና አምላኽና አምኖ ሃሌሉያ ስሙ ይባረክ እግዚአብሔር አምላኽና ሓያል እዩ አሉ ዘይንብላ ካልኦት ድማ አሉ ዘይብልዋ አሕዋቴ ፌክ ዘይኮነ ቅይጥ ዘይኮነ ካልእ ተሓወሰ ዘይኮነስ ሓቂ እዚኣ ተገይራ ትኸውን ኣይትኸውንን ናይ ውሽጥዶ ናይ ደገ ዘይተባሃለሲ ትኾይና እዚኣ ርኢናያ ኢና እዚኣ ኸኣል ንምስክር ኣለና ክሳዕ ዝበሃል እግዚአብሔር ከምኡ ተኣምር ክገብረልና እዩ ስሙ ይባረኽ ንሓደ ክልተ ደቂቃ ከምዚ ኢልና ክንጸልይና ሓውና ሚካዓንት ወይ ስለትቢል ሲናይ ነጊርና ነይሩ ክንጸልይና እስኪ እዚ ከይጸድቕ ክንጸልይና እቶም መንግስታት ተኣኪቦም እዚኦም ዝዛረቡ ኣሕዋቴ እግዚአብሔር ነዚ ነገር ዝዕድል ክኸልኦም ክንጸልይና እዚ ናይ ሲናይን ቢል ኩሉ እግዚአብሔር ክድንክሎ ኣብዚ ምድሪ እዚ ወንጌል ክንሰብኽን ከነሰፍሕን እግዚአብሔር ፀዊዕና እዩ ኩለን ማሕበራት ነዚአን ቆይመንን ተቐሚጠንን ዘለዋ ስለዚ እስኪ ነቲ ፕራይም ሚኒስተር እግዚአብሔር ክዛረቦ ነቶም ሬፕሬዘንታቲቭስ ኩሎም እግዚአብሔር ክዛረቦ ነዞም ነዚ ነገር ዝዘናሃሩ ብናይ ዲያብሎስ መንፈስ ተመሊኦም እዚ ነገር ዝገብሩ ዘለው እግዚአብሔር ክውቅዖ ክንጸልይና ክፉእ ዘበለ ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተወቅዐ ይኹን ካብ ኣጋንንቲ ዝኾነ ሓሳብ ልዕል ዝበለ ሓሳብ ንምእዛዝ ክርስቶስ በሰዓት ዝኽብት ክእዘዝ ንጸልለና ክንብርካ ክንጸልለና ኩሉ ሓሳብ ንስም ኢየሱስ ክርስቶስ ይተኣዘዝ አንጻር ወንጌል ዝለዓል ሓሳብ አንጻር ወንጌል ዝለዓል ኣዋጅ አንጻር ወንጌል ዝለዓል ዘበለ ብሙሉ بسم قويتانا يسوس كريستوس بزا ساعات زي أزتنبرك خيخون
እግዚአብሔር አምላኸ ንስኻ አዋጅ ኢኻ ሕግ ሜዶን ንፋርስን እግዚአብሔር አምላኸ ኣይክልክለካኒ እቲ ጽኑዕ ሕግ እኳ ንስኻ ቀይርካ ኢኻ እሞ እግዚአብሔር ይጽልል ኣለኹ በሰዓት እዚ ሃሌሉያ ጎይታ ወጎይታ ንስኻ እግዚአብሔር ይጽልል ኣለኹ ንስኻ ክትልውጦ ጽልል ኣለኹ ሃሌሉያ ብዘይልወጥ ሕጊ ሜዶን ፋርስ ማዕተም ተገይርዎ ደመይን ክፈስ ትኣነ ዘምልኾ ኣምላኽ ልዕሊ ኩነታት እዩ ሕጊ ሜዶን ፋርስ ኣይክልክሎን እዩ ሃሌሉያ እግዚአብሔር አምላኽና ዝኽልክሎ ሕጊ የለን ሕግ ሜዶና ይክልክሎ ሕግ ኻናዳ ይክልክሎ ንሱ በዓል ስልጣን እዩ ኣብ ላዕሊ ኮይኑ ኸዓ ኣዋጅ እውጅ ከምቲ ንመንፈስ ቂሮስ እግዚአብሔር ዘንቅሖ መስፍን ናይዚ ከተማ መስፍን ናይዚ ሃገር እዚኣ ድማ እግዚአብሔር ከንቅሖ እዩ ስሙ ይባረኽ ዘላለማዊ ኣምላኽ ነመስግነካ ኣለና ንስኻ ዓቢኻ ኣብ ላዕሊ ኣብ ሰማይ በዓል ስልጣን ኢኻ ኩሉ ስኻ ኢኻ ትገዝኦ ናትካ እዩ ትውንኖ ኣምላኽ ኢኻ እሞ ተመስገን እግዚአብሔር ኣምላኽ ኖበዝ መዓልቲ እዚ ድማ እቲ ወንጌልካ ኣብ ኩሉ ቦታ ክሰፍሕ ምእንቲ እግዚአብሔር ደጊምካ ተዛሪብካና ኣለኻ ስለዚ ማዕዳኻ ነመስግነካ ኣለና ነዚ ማሕበርን እግዚአብሔር ኣምላኽ ነዘን ኩለን ኣብዛ ከተማ ዘለዋ ማሕበራትን ከዓ ይጽልል ኣለኹ ብስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ንምዝራብ ኣፍና ይከፈት ወኣምላኽ ስቕ ምባል ክሳዕ ዝኣቤና በዓሉ ኣፍና ይከፈት ኢለ ጽልል ኣለኹ እግዚአብሔር ኣምላኽ ታፍቕሪ ኣምላኽ ኣባና ውሽጥና ኣትያ ዘላ ንሳኽ ነገራ እግዚአብሔር ኣምላኽ ዕድል ዘበለ ኩሉ ክፈተልና ወአምላኺ እዛን ዘበለስ ሰባት ድማ እግዚአብሔር ናባና ብሎ ጽልልኹ ልብ ሰባት ይወጋ እብል ኣለኹ እግዚአብሔር ንስኻ ትኽእል ኢኻ እሞ እዚ ክትገብረልና ንልምነካ ኣለና ዘላለማዊ ኣምላኽ ንኹሉ ክፉእ ስለ ዝሰዓርካ የመስግነካ ኣምላኺ እግዚአብሔር ነዛ ማሕበር እዚኣ ድማ ከምኡ ዝድሕኑ ነፍሳት ስለ ትባረኻ ተመስገን ሓያል ኢኻ ተባረኽ እቲ ንዓና ዘድሓነ ወንጌል እቲ ንዓና ሰላም ዝሃበ ወንጌል ንብዙሓት ከዓ ሰላም ከም ዝህብ ንኣምነካ ኢና እሞ ተመስገን ዘላለማዊ ኣምላኽ ክብሪ ኩሉ ስኻ ውሰድ ንሓወይ ሚኪ ክትባርኾ ደጊመ ጽልል ኣለኹ ንሆ በዚ ቃል ስለ ዘዕጠቕካዮ ተመስገን መመሊስካ ህይወቱን ሓዳሩን ኣገልግሎቱን እግዚአብሔር ኣምላኽ ዕዩኡን ክትባርኽ ይጽልል ኣለኹ ዓና ከም ማሕበር ከዓ ባርኸና ጸጋ ፍስሰልና ብብዙሕ ጸጋ ኸነገልግል መሊስካ ሓይሊ ሃበና ስለ ትገብሮ ነመስግነካ ኣለና ክብሪ ኩሉ ስኻ ውሰዶ ብስም ጎይታ ኢየሱስ ኣሜን እግዚአብሔር ይባርኽኩም መደብና ወዲእና ኣለና